ھۆرمەتلىك ئېكران ئالدىدىكى بارلىق قېرىنداشلار، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ 2020-2027-يىللىق سايلام پىرېزىدېنت كاندىداتلىرىنىڭ بىرىنچى نۆۋەتلىك مۇنازىرىسى ھازىر باشلىنىدۇ. بۇ مۇنازىرىگە رىياسەتچىلىك قىلغۇچى مەن، تالىپ ئاتاجان. مەن مۇنازىرە باشلىنىشتىن ئىلگىرى بۇ مۇنازىرىدە دىققەت قىلىدىغان تەرتىپلەرنى قىسقىچە چۈشەندۈرۈپ ئۆتەي. بىرىنچى، يەنى بۇ مۇنازىرە بەش باسقۇچقا بۆلۈنىدۇ. بىرىنچى باسقۇچتا ھەر بىر كاندىداتلار ئۆزلىرىنى قىسقىچە تونۇشتۇرۇپ ئۆتىدۇ. ھەر بىر كاندىداتقا بېرىلىدىغان ۋاقىت 3 مىنۇت. ئىككىنچى باسقۇچتا ھەر بىر كاندىداتتىن ئوخشاش سوئال سورىلىدۇ. ھەممىسىدىن، يەنى ئوخشاش سوئال سورىلىدۇ. ھەر بىر كاندىداتقا بېرىلىدىغان ۋاقىت 4 مىنۇت. ئۈچىنچى باسقۇچتا ھەر بىر كاندىداتتىن ئايرىم-ئايرىم ئوخشىمىغان سوئال سورىلىدۇ. بۇنىڭدىمۇ ھەر بىر كاندىداتقا بېرىلىدىغان ۋاقىت 4 مىنۇت. تۆتىنچى باسقۇچتا ئەركىن مۇنازىرە باسقۇچى بولۇپ، بۇنىڭغا بېرىلىدىغان ۋاقىت 30 مىنۇت. بۇنىڭدا مۇشۇ تۆت قېرىندىشىمىز ئۆزئارا بىر-بىرسىدىن بىۋاسىتە سوئال سورايدۇ ۋە ئۆزلىرىنىڭ پىكىرلىرىنى، كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتىدۇ. بۇنىڭدىمۇ ھەر بىر قېرىنداشلىرىمىزغا تەخمىنەن 4 مىنۇت، 5 مىنۇت ئەتراپىدا ۋاقىت بېرىلىدۇ. جەمئىي بۇ باسقۇچ كېتىدىغان ۋاقىت 30 مىنۇت. بەشىنچى باسقۇچتا كۆرگۈچىلەر، ئېكران ئالدىدىكى كۆرگۈچىلەرنىڭ سوئاللىرىغا جاۋاب بېرىلىدۇ. بۇنىڭغا بېرىلىدىغان ۋاقىت 20 مىنۇت. تۆۋەندىكى قېرىنداشلىرىمىز سوئال سورىغان ۋاقىتتا چوقۇم ئالدى بىلەن ئۆزلىرىنىڭ كىملىكىنى، قايسى دۆلەتتە تۇرۇۋاتقانلىقىنى ھەممىسىنى ئېنىق قىلغاندىن كېيىن ئۇنىڭ سوئالى ئىناۋەتلىك بولىدۇ، سورىلىدۇ. بولمىسا سوئالىغا جاۋاب بېرىلمەيدۇ. ئەمدى قېرىنداشلىرىمىز، بۇ يەردىكى كاندىداتلار سورالغان سوئالغا ئامال بار، ئەستايىدىللىق بىلەن، مەسئۇلىيەتچانلىق بىلەن جاۋاب بېرىدۇ. ئەمدى تۆۋەندىكىلەر سوئال سورايمىز دېسە، سوئال سوراش ۋاتساپ نومۇرى مېنىڭ، مەن بۇ مەيدانغا مەن رىياسەتچىلىك قىلىمەن. جەمئىي ۋاقىت 90 مىنۇت. مېنىڭ نومۇرۇم ئاشۇ، مۇشۇ فېيسبۇكتا، ھازىر تارقىلىۋاتقان مۇشۇ فېيسبۇكنىڭ تۆۋىنىگە قارىسىڭىزلا، ئاشۇ يەردە ۋاتساپ نومۇرى بار. بۇنىڭدىن 2 سائەتتىن كېيىن كېڭەش پالاتا بېشىنى مۇنازىرىسى باشلىنىدۇ. ئۇنىڭغا ياپونىيەدە تۇرۇشلۇق غېنى غوپۇر ئەپەندىم رىياسەتچىلىك قىلىدۇ. ئوخشاش بىر ئورۇندا تارقىتىلىدۇ مۇشۇنىڭدىن 2 سائەت كېيىن. غېنى غوپۇر قېرىندىشىمىزنىڭمۇ تېلېفون نومۇرى سوئال سورايدىغان ئاشۇ يەردە، مۇشۇ فېيسبۇكنىڭ ئاستىدا بېرىلگەن. ئۇنداق بولسا ھازىر ۋاقىت مۇناسىۋىتى بىلەن نېمىمىزنى باشلايمىز. بىزە تېخنىكا سەۋەبى بىلەن ئازراق كېچىكىپ قالدۇق. بۇنىڭ ئۈچۈن ئۆزۈر سورايمىز قېرىنداشلاردىن. ھازىر كۈن تەرتىپنىڭ بىرىنچىسى بويىچە سېيىت تارانچى ئەپەندىمنى ئۆزىنى تونۇشتۇرۇشقا تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق ھەمشەرىلىرىم. مۇنداق چىرايلىق بىر يەكشەنبە كۈنى بىر ئارىغا كەلگىنىمىزگە ناھايىتى مەن خۇشال. مېنىڭ ئېتىم سېيىت تارانچى. 1949-يىلى غۇلجا شەھىرىدە تۇغۇلغان. غۇلجا شەھىرىدىن 61-يىلى مەملىكەتتىن ئافغانىستانغا كەلدۇق. 67-يىلغىچە ئافغانىستاندا بولدۇق. كۆپىنچە تىجارەت قىلاتتۇق. 67-يىلى ئاخىرى تۈركىيەگە كەلدۇق. تۈركىيەدىمۇ نېمىگە، قەيسەرگە يەرلەشتۇق. 69-يىلى ئىستانبۇلغا كەلدۇق. بىز ئالتە ئاكا-ئۇكا. چوڭنىڭ كىچىكى مەن. كاپالى چارشىغا كېلىپ، ئۇ يەردە بىر ئىككى دانە يەر ئېلىپ، دۇكان ئېلىپ، تېرىچىلىك زاۋۇتى ئاچتۇق، كونفېكسىيون. 73-يىلى فابرىكا ئاچتۇق. شۇنىڭ بىلەن ھازىرغىچە ئالتە ئاكا-ئۇكا، بىر شېرىك، ئائىلە شىركىتى. ئىشلەپ كېتىپ بارىمىز. باشقا تۈركىيەدە بولسۇن، مەملىكەتتە بولسۇن، قازاقىستاندا بولسۇن، شىركەتلىرىمىز بار. غۇلجىدا 1985-يىلى تېرە فابرىكىسى ئاچتۇق. ئۇ يەردە بەزى ھۆكۈمەت ئىشلىرى بىلەن، تونۇش بىلىشلەر بىلەن ياخشى نەرسىلەر قىلدۇق. ئۇنى بىر يېزىپ ئۆتتۈم مەن، بەزىلەرنى كۆرەرسىلەر نېمە قىلغان ۋاتساپتىن. ھازىرغىچە مەملىكەت، ۋەتەن ئۈچۈن قولىمىزدىن كەلگەن خىزمەتلەرنى قىلىۋاتىمىز. تۈركىيەدە يامان جىق، يامان ئارىلاش، ئۇيغۇرلار يامان جىق بۇ يەردە. بۇ ئارىلاش بولغاندىن كېيىن بۇلارنى سىستېمىگە كىرگۈزىمەن دېسىڭىز، بۇ يامان تەس بىر ئىشكەن، بۇنى كۆردۇق. بۇ يەردە يېتىم بالىلار يامان جىق. ئانىسى، دادىلىرى سۈرىيەگە كېتىپ، بۇ يەردە ناھايىتى جىق بالىلار، يېتىم قالغان بالىلار يامان جىق. بىرلارنى بىر ئارىغا ئەكېلىمىز دەپ جىق ئېتىشتۇق. بۇنى خەلقىمىز بىلىدۇ. ھازىرمۇ ئۇلارنىڭ قولىمىزدىن كەلگەنچە بىر ئىشلار كىرگۈزۈپ، بىر ياخشى يولغا كىرگۈزۈش ئۈچۈن خېلى جىق خىزمەتلەر قىلىۋاتىمىز. ئەمدى بۇ يەردىكى سورۇن يامان جىق ئەمدى تۈركىيەدە. بۇ يەردە ھەممىدىن يامىنى، بۇ يەردە 58 دانە دەرنەك بار تۈركىيەدە. بۇلارنىڭ نېمە بولغانلىقىنى ئۆگىنىش يامان تەس، بىلىش يامان تەس. چۈنكى ھەر كىم ئۆز-ئۆزىگە باش-باشتاق، 3 مىنۇت توشتى. خاپا بولمايسىلەر ئەمدى. بىز ئاللاغا شۈكۈر، خەلققە قولىمىزدىن كەلگەننى قىلىۋاتىمىز. ھۆكۈمەتلەر بىلەن ئىشىمىز ياخشى. ھۆكۈمەتمۇ ئۇيغۇرلارنى قوللايدۇ. ئەمدى قالغان سورۇنلار باشقىسى نېمىدە بولسا دەپ بېرەي. ماقۇل، رەھمەت ھەممىڭلارغا. نۆۋەتتە نۇرگۈل ساۋۇت خانىمنى ئۆزىنى تونۇشتۇرۇشقا تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. مايكروفونىڭىزنى ئېچىۋەتسىڭىز. كەچۈرۈڭلار، بۇ ئەجەب ئاۋارە قىلدى. بۇ تېخنىكىلىق جەھەتتە مۇشۇنداق ئاندا-مۇندا ئىش چىققان ۋاقتىدا ئادەم سەل جىددىيلىشىپ قالىدىكەن. مەن نۇر، ھەممىڭلارغا سالام. بۈگۈن بۇ سۆھبەتنى ئورۇنلاشتۇرغىنىڭلارغا مەن ئىنتايىن خۇشال، چۈنكى مۇشۇنداق ئوچۇق-ئاشكارا سۆھبەت بىزدە بولۇپ تۇرۇشى كېرەك، پىكىر ئالماشتۇرۇش بولۇپ تۇرۇشى كېرەك. ئەمدى مەن ئۆزۈم كەلسەم، مېنى كۆپلىگەن ئادەملەر ئېكراندا تونۇيدۇ. ھەم مەن ئۆزۈم ئاۋسترالىيەدە ياشاۋاتقىلى 23 يىل بولدى. مەن ۋەتەندىكى ۋاقتىمدا ئۆزۈم ئاتۇش تۇغۇلغان. 1973-يىل 9-ئاينىڭ 18-كۈنى ئاتۇش تۇغۇلغان، قىزىلسۇ ئوبلاست بىرىنچى ئوتتۇرا مەكتەپنى تۈگىتىپ، ئەلا نەتىجە بىلەن مەن خىتاي ئىچكىرى ئۆلكىسىنىڭكى نەنكەي ئۇنىۋېرسىتېتىغا بارغان. ئەلبەتتە، بىزنىڭكى ئۇيغۇر مەكتەپتە ئوقۇغان بالىلارنىڭكى بىۋاسىتە خىتايچە ئالىي مەكتەپكە، بولۇپمۇ ھېلىقى يۇقىرى سەۋىيەدىكى كەسىپلەرگە بىۋاسىتە كىرەلمەيمىز. بۇ شۇ ۋاقىتنىڭكى سىياسىتى بويىچە ھېلىقى 2 يىل خىتايچە ئۆگىنىسىزچۇ. ئۇنداق بولغاندا مەن بېيجىڭدا 2 يىل خىتايچىنى شۇ ھېلىقى مىللىي ئۇنىۋېرسىتېت، شىنجاڭ، بېيجىڭ مىنزۇ شۆيۈەن دەيمىز شۇ ۋاقىتلاردا. شۇ يەردە ئوقۇدۇق. ئەمدى ئۇ ئوقۇش پۈتتۈرۈپ مەن بېيجىڭدا ئىشلىگەن بولدۇم. بېيجىڭدا 3 يىلغا يېقىن ۋاقىت ئىشلەپ، ئەمدى ئۇ يەردىن بىۋاسىتە ئاۋسترالىيەگە كەتكەن. ئاۋسترالىيەگە چىقىپ ئىنتايىن جاپالىق، ئۆزىمىز ئىشلەپ تۇرۇپ ئوقۇغان بولدۇق. مۇكاپات پۇلى ئالىمىز دەپ ئىنتايىن تىرىشقان بولدۇق. مانا بۈگۈن 23 يىل ئۆتەپتۇ. پۈتۈن بىزنىڭكى، ئەمدى ئۇيغۇرلارنىڭكى شۇ ئاۋسترالىيەدىكى ھالىتىنى مەن 2002-يىلدىن تارتىپ كۆزىتىگۈلۈك، بىلگۈلۈك. ئەنە بىزنىڭكى بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭكى ئورنىمىزنى قانداق تۇتۇپ قالىمىز، كۆتۈرىمىز. ئەنە بولۇپمۇ مۇشۇ ئوخشىمىغان سىياسىي سەھنىلەردە، ئوخشىمىغان ھېلىقى قارماقلاردا. بۇ يەردە سىز ئەگەر ئاشۇنداق بىر سىستېمىلىق بىر ئىش قىلمىسىڭىز، ئۇ ئاۋازىڭىز كۆمۈلۈپ قالىدۇ. بۇ ئەركىن دۇنيا دېگەن ئاشۇنداق سىستېما بىلەن ماڭىدىغان بىر ئىش. ئاندىن بىز جامائەتنى بىرگە ئەكېلىدىغان ئىشنىمۇ قىلىپ باقتۇق. مەسىلەن، شۇ ۋاقىتلاردا ھېچكىم كۆك بايراقنىڭ قېشىغا كەلمەيتتى. بىز شۇ چاغدا جامائەتنى يىغىپ، بىر پائالىيەت قىلغان ۋاقتىدا، قۇربان ھېيت بولسۇن ياكى بولمىسا يېڭى يىل بولسۇن، بىرەر پائالىيەتتە كۆك بايراقنى ئېسىپ سالساق، ھېچكىم كەلمەيتتى شۇ ۋاقىتلاردا. ئۇنداق بولسا كۆك بايراقنى ئاسماي تۇرۇپمۇ ئەكىپ باقايلى دەپ ئۇنىڭغىمۇ كۈچەپ باقتۇق. ئەنە دېمەك، بۇنى سېيىتكام ئۆزۈم دەپ چۈشىدى. ئاشۇ نېمىدىن، تۈركىيەدەك ئاشۇنداق ئۇيغۇرلار كۆپ يەردە ئوخشىمىغان ئېقىم، ئوخشىمىغان نېمە بىلەن يۈرگەن يەردە، ئەلۋەتتە بىزدەك ئاۋسترالىيەدەك بىر دۆلەتتە تېخىمۇ شۇنداق بولىدۇ. بىزدىن ئېقىم ئىنتايىن كۆپ. ھەممە ئادەم باش-باشتاق، ئوخشىمىغان ئىشنى قىلىدۇ. ئەمدى ھازىر، لېكىن مۇشۇ 2017-يىلدىن باشلاپ ئەھۋال ئۆزگىرىش جىق چوڭ. ھەر ھالدا بىز مۇشۇ پۈتۈن جامائەتنى، بولۇپمۇ مۇشۇ بىزنىڭكى پۈتۈن كامپلار ئېچىلىپ، لاگېرلارغا مىليون-مىليونلاپ ئۆزلىرىمىزنىڭ ئۆز قېرىنداشلىرىمىز سولىنغان ۋاقتىدا ئاندىن نۇرغۇن ئادەملەرنىڭ ئۇيقۇسى ئېچىلغان بولدى. ئەنە شۇ ئارىلىقتا، ئەلۋەتتە، مەن ئۆزۈم كانبېررادا بولغانلىقىم ئۈچۈن نۇرغۇن ئىشلارغا بىرىنچى قول، ئاشۇ ئۆز كۆزۈم بىلەن شۇ يەردە كۆرگەنمۇ بولدۇم، ئاڭلىغانمۇ بولدۇم. 3 مىنۇت ئۆتتى. ئەمدى ھازىر، ئەمدى ئوخشىمىغان ئىشلارنى قىلىپ، بۈگۈنكى كۈنگە كەپتۇق. ئەمدى بۈگۈن بىز سىنىمىغان يول، سىنىمىغان، ماڭمىغان ھېلىقى داشقاللىق يولى قالمىدى. ئەمدى بىزنىڭكى ھازىر پۈتۈن بىردىنبىر ئويلايدىغان نېمىمىز، بىزگە پەقەت مۇستەقىللىقتىن باشقا يول يوق. ئاشۇنداق بولغاندا ئاندىن ئۆزىمىزنى قۇتۇلدۇرالايمىز دەپ ھەممەيلەن بۇ يەردە ئولتۇراپتۇق. رەھمەت. نۆۋەتتە ئابدۇغوپۇر قاراخان ئەپەندىنى ئۆزىنى تونۇشتۇرۇشقا تەكلىپ قىلايلى. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈن ماڭا مۇشۇنداق بىر پۇرسەتنى بەرگەنلىكىڭلار ئۈچۈن مەن ناھايىتى خۇشال. ناھايىتى رەھمەت. مەن ئۆزۈمنى تونۇشتۇراي. مەن ئۆزۈم 1979-يىلى ئاتۇشتا تۇغۇلغان. باشلانغۇچ مەكتەپنى بىرىنچى باشلانغۇچتا، ئوتتۇرا مەكتەپنى قىزىل سوبلاتسك بىرىنچى ئوتتۇرىدا ئوقۇدۇم. ئۇندىن كېيىن ئەلا نەتىجە بىلەن بېيجىڭغا باردۇق، تەبىئىي پەن تەييارلىق سىنىپى دەيدۇ ئۇ چاغدا ئۇيغۇرلارنى، خىتايلار بىلەن بىللە ئوقۇش ئۈچۈن. ئىنگلىزچە، خىتايچە، تەبىئىي پەنلەر بويىچە 2 يىل دەرس بەردىم. شۇ ۋاقىتتا مەن 2 يىل بېيجىڭدا ئوقۇدۇم. ئۇنى كەسىپكە چىقىدىغان ۋاقتىمدا مەن چەت ئەلگە چىقتىم. چەت ئەلگە چىققاندىن كېيىن تۈركىيەگە كەلدىم. تۈركىيەدە داۋام قىلدىم ئۇنىۋېرسىتېت ھاياتىمنى. بۇردا ئېگە ئۇنىۋېرسىتېتىندە ماكىنا مۇھەندىسلىكى، مېخانىك ئىنژېنېرلىق ئوقۇدۇم. ئۇندىن كېيىن مەكتەپنى پۈتتۈرۈپ تۈركىيە ۋەتەندىشى بولدۇم. ئۇندىن كېيىن ھەم ئىشلەپ، ھەم بەزى ئۆزۈمنىڭ ئىشلىرى بىلەن ھازىر ئەنقەرەدە ياشايمەن. مۇشۇ بۇرۇنقى سۈرگۈندىكى ھۆكۈمەتتە مەن 2017-يىلى مۇشۇ مودىدىن تارتىپ كىرگەن. شۇ ۋاقىتتىن باشلاپ ئۆزۈمنىڭ كۈچۈمنىڭ يېتىشىچە سۈرگۈندىكى ھۆكۈمەتكە خىزمەت قىلىپ كېلىۋاتىمەن. بۈگۈنكى مۇشۇ خەلق سايلىمى ئارقىلىق سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭكى ھەممەيلەننىڭ بىرلىشىپ، ماڭا مۇشۇنداق بىر گەپ قىلىش پۇرسىتى بەرگەنلىكى ئۈچۈن مەن ناھايىتى خۇشال بولدۇم. ھازىرقى مۇشۇ خەلق سايلىمى شەكلىندە بىر بالداق يۇقىرىغا كۆتۈرۈلگەنلىكى ئۇيغۇرلارنىڭكى داۋاسىدا مۇشۇ ھۆكۈمەت ئۇقۇمىنىڭكى، بىز بۇنىڭغا ھازىرغىچە قولىمىزدىن كېلىشىنى قىلدۇق. ھەم بۇنىڭغا ئۆزىمىزنى ھازىر كاندىدات قىلىپ كۆرسەتتۇق. يەنە ھاياتىمنىڭ ئاخىرىغىچە، يەنە مۇشۇ بويىچە خىزمەت قىلىپ ماڭىمەن، ئىنشاللا، ئاللا نېسىپ قىلسا. مېنىڭ گېپىم تۈگىدى. رەھمەت. نۆۋەتتە غېنى غوپۇر ئەپەندىمنى ئۆزىنى تونۇشتۇرۇشقا تەكلىپ قىلايلى. مەرھەمەت. سالام قېرىنداشلار. مېنىڭ ئىسمىم غېنى، غېنى غوپۇر. مەن ھازىر ياپونىيەدە ياشايمەن. ياپون شىركىتىدە ئىشلەۋاتقان بىر ئىنژېنېر. ئەمما ۋەتەننىڭكى تۇرپان شەھىرىدە 1969-يىل 7-ئاينىڭ 17-كۈنى بىر زىيالىيلار ئائىلىسى دەي، ئەمدى ھېلىقى دېھقان ئەمەسچۇ. دادام بانكىدا ئىشلەيدىكەن، مەن ئېسىمدە بىلسەملا. ئاپام دوختۇردا ئىشلەيدىكەن. ئىككىسىنىڭ ئىشلەيدىغان يېرى يىراق، ۋېلىسىپىتمۇ يوق ئۇ چاغدا ئۇلارنىڭكى. پىيادە ئىشقا باراتتى. بىرسىنىڭ 12 كىلومېتىر، بىرسىنىڭ 24 كىلومېتىر كېلىدۇ دەيمەن. كېلەلسە كېلەلدى، كېلەلمىسە يوق. نەچچە كۈن قونۇپ قالدى دېگەندەك، ئاشۇنداق ئىشلەيدىكەن تۇقىدا. مەن تولۇق ئوتتۇرىنى پۈتتۈرگۈچە تۇرپان شەھەر بىرىنچى ئوتتۇرا مەكتەپتە ئوقۇدۇم. 1987-يىلى يېزا ئىگىلىك ئۇنىۋېرسىتېتى ئۈرۈمچىدىكى. مىشەدىكى سۇچىلىق فاكۇلتېتى دەيدۇ. خىتايچە شۇيلىگە، شۇيلى گۇڭچېڭ. سۇ قۇرۇلۇش. مۇشۇ كەسىپكە ئوقۇشقا كىردىم مەن. ئىنژېنېر بولۇش ئىستىكىم بىلەن مەجبۇر ئەشەگە خەتلىنىپ كىرگەن مەن. ئىچكىرىگە بېرىشتىن توختاپ قالغان. خېخەي داشۆ دېگەنگە قىپتىكەنتۇق ئەسلى. خېخەي ئۇنىۋېرسىتېتىغا. مەن ئىنژېنېر بولىدىغىنى دەپ ئالمىشىپ كەتتۇق بەكلا. ئىنژېنېر بولىدىغىنى دەپ، مەن ئىيەگە بارماي ئۈرۈمچىدە ئوقۇدۇم. 5 يىل ئوقۇپ، يەنە پۈتتۈرگەندىن كېيىن سۇ ئىشلىرى ئۆلچەش، لايىھەلەش تەتقىقات ئاكادېمىيەسىدە 10 يىل ئىشلىدىم. بۇ جەرياندا ئىنژېنېر بولدۇم، بىر ئۇيغۇر قىزى بىلەن مۇھەببەتلىشىپ توي قىلىپ، ئەۋۋال مەن چەت ئەل چىقىش ئىستىكىم بولغاندىن كېيىن ياپونغا كەلدىم، ئارقىدىن ئايالىمنى ئەكەلدىم. ياپوننىڭكى ما دۆلەت ئىگىلىكىدىكى كوبې ئۇنىۋېرسىتېتى دېگەن بىر داڭلىق ئۇنىۋېرسىتېتقا، مىشەگە ماگىستىرلىق ئوقۇشقا كىردىم. ئوقۇشنى پۈتتۈرگەندىن كېيىن ياپوننىڭ سۇ قۇرۇلۇش ساھەسىدىكى ئەڭ داڭلىق سوكى دەيدىغان بىر شىركەت بار. ئاشۇ تورلاردىن ئىزدىسە تاپىدۇ گوگلدا، شۇنداق چوڭ ئاپتوماتىك ئۆلچەش سىستېمىسىنى ئاساس قىلغان، تۆمۈر يول، توننېللارنى ئۆلچەيدىغان، ما تەيۋەن، تايلاند، مۇشۇلارنىڭ تۆمۈر يوللىرىنى، يەر ئاستى پويىزلىرىنى قىلىپ بەرگەن، ئۈرۈمچىدە يەر ئاستى توننېلنى قازغان، ئاشۇلارنىڭ خەرىتىسىگە ئاپتوماتىك سىستېمىنى ئىشلىتىدىغان نەرسىنى قىلىپ بەرگەن ئاشۇنداق شىركەت بۇ ئەمدى. كەسپىي شىركەت، سىياسەت بىلەن ئالاقىسى يوق. مەن تا ھازىرغىچە مۇشۇ شىركەتتە ئىشلەۋاتىمەن. مېنىڭ قىسقىچە چۈشەندۈرىدىغىنىم ماۋۇ شۇ. رەھمەت. رەھمەت. بىزنىڭ بىرىنچى قېتىملىق نەق مەيدان مۇنازىرىنىڭ بىرىنچى باسقۇچى تۈگىدى. ئەمدى ئىككىنچى باسقۇچ، قاتناشقۇچىلاردىن ئوخشاش سوئال سورىلىدۇ. ھەر بىر قېرىنداشلىرىمىزغا پەقەت 4 مىنۇتلا ۋاقىت بېرىلىدۇ. بۇ ئوخشاش سوئال بولسا، خىتاي تاجاۋۇزچىلىرى دۆلىتىمىزنى بېسىۋالغانغا 70 يىلدىن ئاشتى. ئەگەر سىز پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ قالسىڭىز، مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشتە قايسى ئىشنى ئەڭ مۇھىم دەپ قارايسىز؟ نېمە ئۈچۈن؟ بۇنىڭغا ئالدى بىلەن ئابدۇغوپۇر قاراخان ئەپەندىمنى جاۋاب بېرىشكە تەكلىپ قىلىمىز. تالىپ ئەپەندىم، سوئالىڭىزنى قايتا دەڭ، ئاخىرىنى تازا ئاڭلىيالمىدىم. خىتاي تاجاۋۇزچىلىرى ۋەتىنىمىزنى بېسىۋالغانغا 70 يىلدىن ئاشتى. ئەگەر سىز پىرېزىدېنت بولۇپ قالسىڭىز، بىزنىڭ مۇشۇ مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشتە سىز قايسى ئىشنى ئەڭ مۇھىم دەپ قارايسىز؟ نېمە ئۈچۈن؟ بولدى، مەن بۇنىڭغا ئۆزۈمنىڭ 4 مىنۇت ئىچىدە جاۋابىنى بېرىمەن. بىزنىڭ مۇستەقىللىقىمىزدىكى ئەڭ مۇھىم نەرسە، تازا ئۇيغۇرچە نەق چىقماپتۇ، مەن ئۆزۈمنىڭ توغرا بىلگىنىم بويىچە جاۋاب بېرەي. تام ئىپادىسىنى تاپالماپتۇ يېرىدە مەنچە. بىزنىڭ مۇستەقىللىقىمىزدىكى ئەڭ مۇھىم نەرسە بىزنىڭكى مۇشۇ 49-يىل دەيلى. مەسىلەن، بىز 1882-يىلدىن باشلاپ مانجۇ ئىمپېرىيەسىنىڭكى كىرىپ بېسىۋېلىشتىن تارتىپ ھېسابلىساق، 100 نەچچە يىلدىن ئېشىپ كەتتى مۇستەملىكە بولغانلىقىمىز. ئۇنىڭدىن بۇرۇن بىز بەگلىكتۇق. ئەمما 82دىنمۇ 49-يىلغىچە گومىنداڭغىچە يەنە بەگلىك بولاپ ياشىدى، ئەمما ئۇ ۋاقىتتىكى ئىمتىيازلىرى 1982دىكى چىقتى، شېڭ شىسەي ۋاقتىدا ئازالدى. 49قىچە بەگلىك بولاپ ئۇيغۇرلار يەنە ئۆزىنى داۋام قىلىپ ياشىيالدى. ئەمما 49-يىلدىن كېيىن بىزنىڭكى پۈتۈنكى نېمەلىرىمىزنى، كوممۇنا، ھېلىقى يەرنى تارتىۋېلىش، باي پومېشچىك دەپ بىزنىڭ نەسەب سىستېمىمىزنى بۇزۇۋەتتى ئۇيغۇرلارنىڭكى. خىتاي 49-باشلاپ رەسمىي مۇستەملىكە قىلىشقا باشلىدى. ئائىلە بويىچە بىزنىڭ ھېلىقى سوتسىيال ياپىمىزنى بۇزۇشقا باشلىدى ئۇيغۇرلارنىڭكى. شۇڭا بىز 1949-يىلى بىزنىڭ بېسىۋېلىنغان مۇستەملىكە بولغان تارىخىمىز دېسەكمۇ خاتالاشمايمىز. بۇ 70 يىل جەريانىدا بىز ئەڭ مۇستەقىللىقىمىز ئۈچۈن مۇھىم بولغان نەرسىنى قىلالمىدۇق. مەسىلەن، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن چىقتى، ئۈچ ئەپەندىلەر چىقتى. بۇلار بىراز گومىنداڭ تەرىپىدە جىق تۇرۇپ، ئۇ ۋاقىتتا ئۆزى مۇستەقىل كۈچى بولمىغاندىكىن شەرقىي تۈركىستاندا بەزى خاتا ئىدېئولوگىيەلەرگە ساپلىنىپ قالغانلىقى ئۈچۈن ۋە چەت ئەلدىن چىقالغاندىمۇ، بۇلار چىقالغان، باشقىلار چىقالمىغان، باشقا مۇشۇنداق سۈرگۈندىكى بۇنى قۇرىدىغان ئىنسانلار چىقالمىغان 49-يىلدىن باشلاپ چەت ئەلگە. خىتاي چىقالمىغان، ئۇ گومىنداڭمۇ ئوخشاش خىتاينىڭكى، گۇڭچەنداڭمۇ ئوخشاش خىتاي بىزنىڭ ئۈچۈن. ئۇنىڭ ھېچبىر پەرقى يوق. ئىككىلىسى بىزنىڭ زېمىنىمىزدا كۆزى بار، بىزنىڭ بايلىقلىرىمىزنى بۇلاڭ-تالاڭ قىلىدىغان سىستېمىدىكى ھۆكۈمەتلەر. باسقۇنچى، تاجاۋۇزچى. شۇڭا مەن ئەڭ مۇھىم نەرسىنىڭكى، بىزنىڭكى 1949-يىلدىن باشلاپ سۈرگۈندىكى ھۆكۈمەت، يەنى سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭكى مەنىسى ھىجرەتتىكى ھۆكۈمەت، بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭ مەنىسى. يەنى بىر ئىنسانلار بىر ۋەتىنى بېسىۋېلىنغان زامان، بۇ نېمىگە كېتىدۇ بىزنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسىگە؟ باشقا يەرگە يۆتكىلىپ تۇرۇپ، باشقا يەردە كۈچىنىپ تۇرۇپ، قايتا زېمىنىمىزنى قايتۇرۇپ ئالىدىغان، يەنى ھىجرەت بۇنىڭ مەنىسى. مۇشۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنى چەت ئەلگە ھىجرەت قىلىپ چىققان مۇشۇ ئۇيغۇرلىرىمىز بۇ نەرسىنى قىلالمىدى، كۈچلەندۈرەلمىدى. بىز ھازىرغىچە قىلالمىدۇق. بىز ھازىر مۇشۇ نەرسىنى ھازىر قىلىمىز دەپ قىلىۋاتىمىز، كۈچلەندۈرۈش ئۈچۈن ھۆكۈمەتنى بىرلەشتۈرەيلى، ھۆكۈمەت بىر بولسۇن. خەلقئارادىكى دۆلەتلەر بىلەن، شەخسلەر بىلەن، شىركەتلەر بىلەن، پارتىيەلەر بىلەن مۇناسىۋەتكە ئۆتەلىسۇن، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن خىزمەت قىلالىسۇن ياخشى دەپ، بىز بۇ يەرگە كېلىپ، مۇشۇ خەلق تۈركىستان سايلىمى ئارقىلىق كۈچلەندۈرۈشنى ئويلاپ چىقىۋاتىمىز. شۇڭا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئەڭ مۇھىم نەرسە سىياسىي گەۋدە بولۇپ كۆرۈنۈش دۇنيادا. مۇشۇ سۈرگۈندىكى ھۆكۈمەتنى بىز كۆرسىتەلمىدۇق ھازىرغىچە. بۇنى تۈرلۈك سۇيىقەستلەر بىلەن بېسىرىپ قويۇش، بۇ ھۆكۈمەتنىڭكىنى ۋاتساپ توپىغا توپلاپ قويۇش، مۇشۇنداق قايمۇقتۇرۇش ھىيلە-مىكىرلىرى ئارقىلىق 2004-يىلدا ئېلان قىلغان بولسىمۇ، بۇ ھۆكۈمەت بىر تۈرلۈك ئۆزىنىڭكى ھېلىقى يەر شارىدىكى ئۆزىنىڭ چۆگىلەيدىغان يۆرۈڭگىسى دەمدۇق ئۇيغۇرچە، ئايلىنىدىغان تام ھېلىقى رېلىسىگە ئولتۇرالمىدى تېخى. ئەمما بىز بۇنى ئولتۇراشقا تىرىشىۋاتىمىز. خۇدايىم بۇيرۇسا چوقۇم ئولتۇرىدۇ. مېنىڭ ئۈچۈن شۇ، مۇشۇ مۇستەقىللىقىمىز ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان نەرسە شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭكى سىياسىي گەۋدە بولۇپ خەلقئارادا كۆرۈنۈشى ۋە باشقا دۆلەتلەر بىلەن مۇناسىۋەت ئېلىپ بارالىشى. بۇ ئارقىلىق قوراللىق كۈچ بىلەن بارابەر ئىنتايىن مۇھىم رول ئوينىشىنىڭكى مۇستەقىللىقىمىزدا مەن ئاناھايىتى مۇھىم دەپ قارايمەن. 4 مىنۇت بولغانلىقى ئۈچۈن مەن مۇشۇنچىلىك جاۋاب بېرەي. جاۋابىم تۈگىدى. رەھمەت. ئەمدى مەن يەنە بىر تەكىتلەپ قوياي. مۇنازىرە دېگەندە ئۇتتۇرۇش دېگەن نەرسە بولمايدۇ. پەقەت ھەر بىر قېرىنداشلىرىمىز ئۆزىنىڭ توغرا دەپ قارىغان كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويىدۇ. ئۇتۇش، ئۇتتۇرۇش قاچان بەلگىلىنىدۇ دېگەندە، 11-ئاينىڭ 11، 12-كۈنلىرى، ئاللا بۇيرۇسا، سايلام بولىدۇ، بېلەت تاشلىنىدۇ. شۇ كۈنى قايسى قېرىنداشلىرىمىز يۇقىرى ئاۋازغا ئېرىشسە، شۇ ئۇتقان بولىدۇ، شۇ مۇنازىرىدە ياخشى قىلغان بولىدۇ مۇنازىرىنى. تۆۋەندە نۇرگۈل ساۋۇت خانىمنى ئوخشاش سوئالغا جاۋاب بېرىشكە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت. رەھمەت. سىزنىڭ، سىز ئاچسىڭىز، مىكروفون ياخشىراق ئىكەن. ماڭا ئېچىش بىراز ئەپسىز. چۈنكى سىز كونترول قىلىۋاتىسىز ئەمەسمۇ؟ رەھمەت. مەن تارىخىي نەرسىلەرگە كۆپ كىرمەي، چۈنكى بۇنى ئابدۇغوپۇر قېرىندىشىمىز دەپ بولدى. مېنىڭكى بۇ يەردە توختىلىدىغان مۇنداق بىرلا نۇقتام بار. چۈنكى بىزدە ھازىر ھېلىقى سىياسىي قۇرۇلما دەيدىغان نەرسە يوقچۇ. ئۇ ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن نېمە ئىش قىلىش كېرەك دېگەندە، ئالدى بىلەن ھەرقانداق ئۆي سېلىش ئۈچۈن بۇنىڭكى ئۇلىنى ياخشى قىلىش كېرەكچۇ. ئۇل سېلىش كېرەك. بىزدە ئۇل يوق ھازىر. ھېلىقى بىر خىيال بار، مانداق نەرسىنى قىلىمىز دەيدىغان، ھېلىقى ئوخشىمىغان ھەممە ئادەم ھېلىقى مۇنداق بىر كەپىدەك بىر نەرسىنى سېلىپ باقتى. مەسىلەن، پاچامپۇرات تۆت-بەش ھېلىقى ئۆز ئالدىغا شەخسىي ھېلىقى ھۆكۈمەت قۇرۇپ، ھۆكۈمەت، سۈرگۈن ھۆكۈمەت قىلىۋاتىمەن دېگەندەك، ئاشۇنداق مەنادا بۇ سۈرگۈن ھۆكۈمەت دېگەن ئۇقۇمنىڭكى نېمىسىنى بەك چۈشۈرۈۋەتتىچۇ. قىممىتىنى چۈشۈرۈۋەتكەن. ئەھۋال ئىنتايىن ئېغىر. بۇمۇ ئەلۋەتتە، بۇنى ئۆگەنگەنسېرى بىز بىلىۋاتىمىز، بۇ ئەسلى پىلانكەن، بۇرۇندىن تارتىپ بار پىلان. ئەمدى ھازىر بىز مۇشۇ خەلق سايلىمى قىلىش ئارقىلىق نۇرغۇنلىغان ھەقىقىي ئۆزىنىڭكى ھېلىقى مۇستەقىللىق دەيدىغان ئىدىيىسى بىلەن مۇشۇ بىزنىڭكى ھازىر قىرغىنچىلىق بولۇۋاتقان بىر مىللەتكە نىسبەتەن مۇستەقىللىقنىڭ بىردىنبىر چىقىش، ئۆزىمىزنى ساقلاپ قېلىش يولى ئىكەنلىكىنى ھېلىقى بۆلۈپ يەتكەنلا بىر يەرگە كېلىپ، مۇشۇنى قىلىپ باقايلى دەپ، يېڭىباشتىن بۇنىڭغا بىر ئۇل سېلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئەگەر ھېلىقى بۇ مۇستەقىللىق كۈرەش قانچىلىك ئۇزۇن داۋاملىشىدۇ، بىز بىلمەيمىز. لېكىن بۇ يەردىكى ئەڭ مۇھىم نەرسە، ئۇل مۇكەممەل بولۇشى كېرەك، ساپ بولۇشى كېرەك. ئەنە شۇنىڭغا مېنىڭ دەيدىغىنىم، ئاشۇ ئۇل سېلىشقا يەنىلا كۈچىسەك، ئاندىن ئۇل پەيدا بولغان چاغدا ئۇلنىڭ ئۈستىگە ئۇ تام قوپۇرۇلىدۇ. تام دېگەن دەل ئاشۇ، مۇشۇ ھازىرقى بىز قىلماقچى بولغان سۈرگۈندىكى پارلامېنت، سۈرگۈندىكى ھۆكۈمەتنىڭكى سىستېمىلىرى. ئاندىن ئەلۋەتتە ئۇنىڭ ئىچىگە كىرىدىغان نۇرغۇن نەرسىلەر بار. ئەنە بۇ ئەمەلىيەتتە بىز داۋاملىق دەپ كېلىۋاتقان ھېلىقى بىزنىڭ قانۇنلىرىمىز. بىزدە ھېچقانداق قانۇن يوق. قانۇن، بىز بىر ئاساس قانۇن بار، ئۇ ئاساس قانۇن تۆت قېتىم ئۆزگىرىلىپ بولغان. تۆت قېتىم ئۆزگەرتىلگەن قانۇننىڭ قايسىسىدا تۇرۇپ، قايسىسىنى بىز ئىنكار قىلىشنى ئۆزىمىزمۇ ھازىرغىچە بىلمەيمىز. مەن شەخسەن بۈگۈن مۇشۇ نەق مەيدانغا تەييارلىق قىلىش ئۈچۈن تۆت لىستنىڭ ھەممىسىنى كۆردۈم. ئۇنىڭدا ئىچىدە ھېلىقى بىر-بىرىگە توقۇنۇش يەرلىرىمۇ كۆپ. لېكىن ئەڭ ئاخىرقى قېتىم ئۆزگەرتىلگىنى ئۇ 2020-يىلى 4-ئاينىڭ 27سى ماقۇللىنىپ، شۇ سىرتقا چىققىنى، ئاشۇنىڭدا ئېنىق يېزىلغان. بىزنىڭكى قۇرماقچى بولغان دۆلىتىمىز دېموكراتىك باراۋەرلىك، ھېلىقى ئىجتىمائىي پاراۋانلىق دۆلىتى. ئۇنداق سىستېما. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭ بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەت، سۈرگۈندىكى مۇشۇ ھازىر بىز بەرپا قىلماقچى بولۇۋاتقان، بىز قەدەم بېسىپ بولغان پارلامېنتنىڭ ئۆزىمۇ دېموكراتىك ئۇسلۇبنى ئېلىش كېرەك. دېموكراتىك ئۇسۇل بىلەن ئىشىكنى ئېچىۋېتىپ، مۇشۇ بىزدىكى ئوخشاش ئىدېئولوگىيەدىكى، ئوخشاش مۇددىئادىكى كۆپلىگەن ئادەمنى بىز ئەسلى ئىچىمىزغا قوبۇل قىلىپ ئەكىرىپ، كۈچ پەيدا قىلساق، ئاشۇ ئەڭ ئەۋزەل دەپ قارايمەن. رەھمەت. رەھمەت. نۆۋەتتە سېيىت تارانچى ئەپەندىمنى ئوخشاش سوئالغا، يەنى مەن سوئالنى يەنە بىر تەكرارلاپ ئۆتەي. خىتاي تاجاۋۇزچىلىرى دۆلىتىمىزنى بېسىۋالغانغا 70 يىلدىن ئاشتى. ئەگەر سىز پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ قالسىڭىز، بىزنىڭ مۇشۇ مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشتە قايسى ئىشنى ئەڭ مۇھىم دەپ قارايسىز؟ نېمە ئۈچۈن؟ مەرھەمەت. مايكروفون تاقىلىپ قاپتۇ، سېيىت ئاكا. بىزنىڭ ۋەتىنىمىزنى خىتايلار بۇرۇندىن باسقان بولسىمۇ، خىتاي كوممۇنىست پارتىيىسى 1952-يىلى بىزنىڭ ۋەتەنگە كەلدى. يەنى بىر 49 ئەمەس، بۇنى دىققەت قىلساق بولىدۇ. 49-يىلى كوممۇنىست خىتاي بىلەن گومىنداڭ ھۆكۈمىتى ئۇ بېيجىڭدا سوقۇشقان ئۇلار. يا 48، 47لەردە. 49-يىلى كوممۇنىست ماۋزېدۇڭ، ماۋزېدۇڭ ئاساس ئەمەس، ئۇنىڭ ئاغىنىلىرى ئالغان. ئۇنىڭدىن ماۋزېدۇڭ، ئۇنىڭدىن كېيىن ئالغان ئۇ كوممۇنىست پارتىيىسىنى قولىغا. ماۋزېدۇڭ كوممۇنىست پارتىيىسىنى قۇرۇش ئۈچۈن، ئېلىش ئۈچۈن، تام يولغا سېلىش ئۈچۈن 34 مىڭ ئەسكەر ئۆلتۈرگەن خەلقتىن. بۇ بىزگە 52-يىلنىڭ ئالدى دېيىشىمىز بىزگە بىراز خاتالىق بولىدۇ دەپ ئويلايمەن. ئىككىنچىسى، بىز دوغۇ تۈركىستان مىللىي مەركىزىنى ئىستانبۇلدا قۇرغاندىن كېيىن، 52 ۋاراقلىق دىلەكچە يېزىپ، ۋەتىنىمىزنىڭ ئازادلىقى ئۈچۈن، باغىمسىز بىر دەۋلەت بولۇشى ئۈچۈن ئانقارادىكى بىرلەشمىش مىللەتلەر بىناسىغا 72 ۋاراقلىق سايفا دىلەكچە بەردۇق. شۇ ۋاقتىدا ئانقارادىكى بىرلەشمىش مىللەتلەر بىناسىدىن بىزگە مۇنداق بىر خەت بەرگەن. مۇشۇنىڭ بىلەن سىلەر تاقىپ قىلىڭلار دەپ بۇ داۋانى. چۈنكى داۋاملىق تاقىپ قىلمىساڭلار، ياستۇق ئاستى بولۇپ قېلىشى مۇمكىن دېدى. بىز ئۇزۇن زامان ئۇنى تاقىپ قىلدۇق. كېيىن تاقىپ قىلالماي قالدۇق. چۈنكى بىزنىڭ ۋاقىت باشقانىمىز مەمەت رىزا پېكىن رەھمەتلىك بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇ يەرنى قۇرغۇچىلار بولغان ئىسانىڭ بالىلىرى كېلىپ، ئۇ يەرنىڭ خېتىنى ئېلىۋالدى. ۋاقىپ تام 10 يىل ئېچىلمىدى. ئۇدا كاسادا بولغان، ئۇ بىزنىڭ قولىمىزغا تېگىدىغان 72 ۋاراقلىق دوسيەنىڭ ئۇ يەردىكى كود نومۇرىسى شۇ ۋاقىتتا يوقاپ كەتتى. ئەمدى مېنىڭ دەيدىغىنىم، بىز خەلقئارالىق يوللارنى قاتتىق تۇتۇشىمىز كېرەك. ۋەتىنىمىز ئازادلىقى ئۈچۈن. ئاۋۋال، ھەممىدىن ئاۋۋال، بىرلىك، باراۋەرلىك باش پىلان. مەن 97-يىلى، 96-يىلى بىرىنچى مۇنبەرگە چىققان ۋاقتىمدا يازغانىدىم. قوزغال، قوزغال، قۇل بولۇشنى خالىمىغان ئۇيغۇرلار پۈتۈن كۈچۈڭنى بىرلەشتۈرگىن دېگەنىدىم. بۇ تا 96-يىلى يېزىلغان خەتتى. تا 2003-يىلغىچە تۈركىيەدە ئۈچىنچى بىر دەرنەك يوقتى. بىز ئۇلارغا دېگەندۇق خەلققە، ئۇنداق قىلماڭلار، بىز پارچىلىنىپ كەتمەيلۇق، بىر يەڭدىن چىقايلۇق، بىر يەڭدىن چىقساق ھېچكىم بىزنىڭ بىلىكىمىزنى پۈكەلمەيدۇ دېگەندۇق. ھەتتا خىتاي شۇ بېيجىڭدىن پارلامېنتوسىدا چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۈچۈن ھۆكۈمىتىمىز نېمە قىلىۋاتىدۇ دەپ بىر سوئال بەرگەندە، شۇ سوئالغا بىر خىتاي جاۋاب بەرگەن. بۇلارنى، چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ بىرلىك باراۋەرلىكىنى يوق قىلىش بىرىنچى پىلانىمىز دېگەن. شۇ خەت تەشۋىقات تارقاتقان، تۈركىيەگە كەلدى. بىز گېزىتلارغا باستۇق. قېرىنداشلار، مانا خىتاي ھۆكۈمىتىنىڭ پىلانى باركەن، بىز بۇنىڭغا يەم بولمايلۇق. بىز بىرلىك بولايلۇق. مۇنداق پارچىلىنىپ كەتسەك، بۆرە يەپ كېتىدۇ بىزنى دېدۇق، جىق ئاڭلاتتۇق. مانا ھازىرغىچە، مىنۇت بولدى. ھازىرغىچە بۇلارنى ئاڭلىتىۋاتىمىز، بىرلىك بولالمايۋاتىمىز. بايا دەپ ئۆتتۈم. بىزگە 57 دەرنەكنىڭ نېمە كېرىكى بار؟ 10 بولسۇن، مەيلى، جىق بولسا 10 بولسۇن. ھالا ئاشۇلار يىلدا 1 مىليون لىراچە پۇلنى ھەر يىل كىراغا بېرىدۇ، ئۇ يەردە ئىشلەيدىغانلارغا بېرىدۇ. مەن شۇلارنى توپلاپ دېدىم، ئەي، نۆۋەتتە غېنى غوپۇر قېرىندىشىمىزنى ئوخشاش سوئالغا جاۋاب بېرىشكە تەكلىپ قىلايلى. مەرھەمەت. سالام قېرىنداشلار. مەن مەشەدىكى ئۈچ قېرىندىشىمىز سۆزلىگەن ئوخشاش مەزمۇنلارنى تەكرارلىماي، ئاشۇلارنى تولۇقلاش ئاساسىدا سۆزلەشنى تاللاپ قالدىم. مەن ئۇنداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دېگەن گەپ يوق. مەشەدە كەم قالغان يەرلەرنى دېسەم، مەن ئۆزەمنىڭ شەخسىي پىكرى، بىز ھازىر دەۋادا بايام دېگەندەك، 72 تەشكىلات بار دېدى. 72نىڭ 52سى تۈركىيەدىكەن. بۇلارنىڭ ئىچىدە بۇلار بەك چېچىلاڭغۇدە، بۇلار بىرلەشسە، كېلىپ يا بىزگە قوشۇلسا، يا بىز بېرىپ ئۇلارغا قوشۇلساق، بىر ئورتاق گەۋدە قىلىپ، بۇ دەۋا يولىدا ئازراق بولسىمۇ بۇ يەردە بىرلىكى باركەن دېگەننى خەلقئارادىكى سىياسەتچىلەر كۆرسىتىپ باقساق دەپ مەن تەڭرىتاغ مېدىياسىمۇ تولا تەكرارلاپ كەتكەن. بۇ يەردە بىرلىك نەرسە بەك مۇھىمتى. نۇرگۈل ساۋۇت خانىم، مۇشۇ 72 دەرنەكنىڭكى تەشكىلاتنىڭ ئىچىدە ئۆزلىرىنى بىز ئەڭ كۈچلۈك توغرا دەۋا قىلىۋاتىمىز، بىزنى ھەقىقىي تەشكىلات دېسە بولىدۇ دەپ قارايدىغانلىرىنى سانىغاندا 26 چىقتى. 26سى ھەممىسى تۈركىستان ئىسمىنى قويۇۋالغان مەن-مەن دېگەنلەر، بىزنىمۇ ياراتمايدىغانلار. بۇلارنىڭ ھەممىسى، ۋاي، ئۇنداق قىلىشىمىز كېرەك، مۇنداق قىلىشىمىز كېرەك دەپ سۆزلىدىيۇ، بىرلىشىپ باقايلى دېسە، ئاشۇلاردىن كەلگەن، 26سىدىن كەلگەن جاۋابتا بىرسى بىر ئادەم ئەۋەتىپ باقاي دەپتىكىن، ئارقىدىن جىم. بۇلار ھەممىسى قوللىمىدى. شۇنداق كۈچلۈك دەۋاتقان تەشكىلاتلار-دە بۇ. بۇنى ھەممە ئادەم كۆردى، بۇ ئەمەلىيەت. بۇ يەردە بۇ غەيۋەت، شىكايەت، يەنە بىر نېمە دېدى دەپ بىرەرسى قارىلىسا، ئۆزىنىڭ يۈزى قارا بولۇپ كېتىدۇ. بۇ ئەمەلىيەت. ھەممە يەردە ئېلان قىلىندى. ئاشۇلارنىڭ ئادىمىنىڭ ئۆزلىرىنىڭ يېزىپ تارقاتقان نەرسىلىرىمۇ بار. بىز ئارىلاشمايمىزەي، قوللىمايمىزەي دېگەن. ئەمدى بۇ ئۆزى قارىسا، بىز دەۋا قىلىۋاتىمىز دەيدىيۇ، بىرلىكنىڭ گېپى چىقسا شۇنداق ئۆچ بۇ بىرلىككە. بۇنىڭ سەۋەبىنى ئاشۇلار ئۆزلىرىدىن ئايرىم-ئايرىم سورىساق شۇنداق ئوچۇق دەيدىكەن، ئا تەشكىلات پۇل ئۈچۈن قىلىدۇ دەيدۇ. ئانىڭغا سورىساق، ماۋۇ پۇل ئۈچۈن قىلىدۇ دەيدۇ. كىم پۇل بېرىۋاتىدۇ دېسەك، ھەممىسى دېمەيدۇ. لېكىن پۇل بارلىقى ئېنىق دەيدۇ. بوپتۇ، پۇل بولسۇن، بولسۇن. بىرەر جىق دەۋا بار دېسەك، مەسىلەن، ئىنسان ھوقۇقى دەيمىز، مۇستەقىللىق دەيمىز، باشقا دەۋا دەيمىز، ماشۇلارنىڭ ئىچىدە بىرەر دەۋا بولسۇن بىزگە ئورتاق كەلمەسمۇ بىرلىشىشكە؟ بۇنى سورىساق، پەقەت يېقىن كەلمەيدۇ. نېمىلا دېسە، بانا سەۋەبى يا چەك باسمايدۇ. ئاخىرى بىز قوللىمايمىز دەپ يۈزىنى قارا قىلىپلا دېدى. بۇ ئوچۇقلا چىقتى. ئەمدى يەنە بىر خەلقئارا ۋەزىيەتلەرگە قارىساق، ھەم ئامېرىكىنىڭ ئەھۋالىغا قارىساق، بۇ چېچىلىپ كەتكەن تەشكىلاتلارنىڭ بىرلىشەلمەيدىغىنىنى ئامېرىكا سەزگەندىن كېيىن دەۋانى قولىغا ئالدى. ئېلىپ، دەۋانى مۇنداق قىلسۇن دەپ كۆرسەتتى. 2019 ھەممىمىز كۆرۈپ تۇرغاندەك، ئەي ئۇيغۇرلار دەۋانى مۇنداق قىلسۇن دەپ، جۇڭگو ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى قىرغانلىقى ئۈچۈن قىرغىنچىلىقنى توختىتىش ۋە ئالدىنى ئېلىش ئۈچۈن قانۇن چىقاردۇق. قانداق يەرلەر قوللايدۇ، كۆرۈڭلار دېدى. بىز ئارزۇ قىلغان دۆلەتلەر ئامېرىكىغا ئەگىشەلمەي، بىز ئارزۇ ئويلاپ باقمىغان غەربتىكى دۆلەتلەر سەككىزى چىقىپ قوللىدى. ئاخىرى ئىسرائىلىيە چىقىپ، ھېي، ئامېرىكا، سەن بۇ قىرغىنچىلىق قانۇنىنى يولغا قويغاندىن كېيىن مۇستەقىل قىلىۋەتسەڭمۇ دەپ سالغانتى، خاماسنى ئىشقىلىپ ئىككى كۈن بومباردىمان قىلدى، راكېتا ئاتقۇزدى، شۇنداققۇ؟ مۇشۇ دەۋا ئوتتۇرىدا شۇنداق ئوچۇق تۇرسا، ئامېرىكا ئۆگىتىپ قويسا، يەنە بۇ دەۋانى قىلماي، ۋاي بىز ئۈممەت دەۋاسى قىلماقچىدۇق، ۋاي ئەرەبىستان بىلەن بىرلەشمەكچىدۇق، سۈرىيەگە بېرىپ ئۇرۇش قىلماقچىدۇق دەپ يوقلا بىر ئۇرۇشنى قىلىپ يۈرىدۇ. دۈشمەن ئايەردە قالدى. ئۇيغۇر قىرغىنچىلىق قىلغان دۈشمەن جۇڭگو ھۆكۈمىتى دەپ ئېلان قىلدى. يەنە ئۇشۇنى قوللايمەن دەيدىغانغا يە تىلى بارمايدۇ. بۇ دىن تەرەپ ئەكېتىپ باردى بۇ مەسىلىلەرنى. ئەمەلىيەتتە بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز بىر مىللەتنىڭ مەسىلىسى ئىدى. بۇ دىنىي مەسىلە ئەمەس. ئەگەر مىللەت ئۆلۈپ تۈگىسە، بۇ دىننى قوغدىغىلى بولمايدىغىنى ئېنىق، ئاشۇلار بىزدىن ياخشى بىلىدۇ ئاشۇلار. 20-30 يىل قۇرئان ئوقۇدۇم دېگەن داڭلىق، داڭدار كىشىلەرمۇ بارتتى. ئاشۇلار جىم تۇردى. يا بىرلىشىشكە دەۋەت قىلمىدى. يەنە دېسەم غەيۋەت قىلدى دەپ قاقشايدۇ. ئەمەلىيەتتە ھەممىمىز كۆردۇق، مۇشۇنداق بولدى. بىزنىڭ قىلماقچى بولغان ئىشلىرىمىزنىڭ توغرا يېرىنى ئامېرىكىمۇ كۆرسىتىپ بەردى. نەتىجىسىنىڭ قانداق بولۇش كېرەكلىكىنى ئىسرائىلىيەمۇ كۆرسىتىپ بەرگەنتى. قېرىنداشلار، بىزنىڭ نەق مەيدان مۇنازىرىمىزنىڭ ئىككىنچى باسقۇچىمۇ ئاخىرلاشتى. ئەمدى بىز ئۈچىنچى باسقۇچىغا ئۆتىمىز. ئۈچىنچى باسقۇچىدا ھەر بىر قېرىنداشتىن، ھەر بىر كاندىداتتىن ئايرىم-ئايرىم ھالدا ئوخشىمىغان سوئال سورىلىدۇ. بۇنىڭدىمۇ ھەر بىر قېرىنداشلىرىمىزغا بېرىلىدىغان ۋاقىت 4 مىنۇت. بىرىنچىسى، سېيىت تارانچى ئەپەندىمدىن سورىلىدىغان سوئال. شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ئاساسىي قانۇنىدا ئۆزگەرتكىلى بولمايدىغان ئالتە ماددا بار دەيدۇ. ئۇلار قايسىلار؟ بىز شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنىڭ قائىدىسىنى يازغان ۋاقىتتا 2014تى. ئەمدى ھازىر ئۇلارنىڭ ماددىلارنىڭ ھەممىسىنى مەن قاراپ چىقتىم، يادلىيالمىدىم. مەن بىر سائەت ئاۋۋالمۇ بىر قاراپ باقتىم. ئەمدى ماددىلارنىڭ ئىچىدىكى بىرسىنى بىراز دەپ بېرەي. بۇ خەلقىمىزنىڭ پۈتۈنلۈكى ۋە ئۇيغۇرىستان دەۋلىتىنىڭمۇ سۈرگۈن ھۆكۈمىتىگە ئىككىسى بىر بولغانلىقىنى يازغان ۋاقتىدا. مەن شۇ ۋاقىتتا دېگەنتىم، سۈرگۈن ھۆكۈمىتىدىكى قانۇن ماددىنىڭ ئىچىدىكى ئۇيغۇرىستاننى ۋەتەن ئازاد بولغاندىن كېيىن قويساق دېدىم. بۇلار ئۇنىمىدى. ھازىر سۈرگۈن ھۆكۈمىتى يا مىللىي مەركىزى، يا قۇرۇلتاي، بۇلارنىڭ ئاستىدا، ماددىلىرىنىڭ ئاستىدا بۇ ئۇيغۇرىستان خەلقىمىزنىڭ ئىسمى بازىدۇر. بىرىنچىسى بۇدۇر. ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى دېسىڭىز، ھازىر دەپ بېرەلمەيمەن ماددىلارنى. مەن بۇنىڭ ئۈچۈن ئۆزەل ھازىر ئۇزۇن زامان ئۆتكەنلىكى ئۈچۈن بىراز ئۇنتۇپ قاپتىمەن. ئەمدى بۇ يەردىكى ماددىلارنى ئېلىشتىكى باشلىق سەۋەبمۇ مىللىي مەركەزنىڭ ئىچىدىكى ماددىلارنى بىز ئۇ يەرگە قويغۇزغانىدۇق. دېسەڭلار، مەن ئېلان قىلىپ، يېرىم سائەتتە قويۇپ بېرەلەيمەن. بولدى، بولدى. بولدى، رەھمەت. ئەمدى ئىككىنچىسى ئابدۇغوپۇر قاراخان ئەپەندىمدىن سورايدىغان سوئالىمىز. دۆلەتچىلىك ئىدىيىسى دېگەن نېمە؟ چۈشەندۈرۈپ بەرسىڭىز. ھە، تالىپ ئەپەندىم، پەردىنى ئېچىۋېتىڭ مۇمكىن بولسا، بەك قاراڭغۇ بولۇپ قالدى سىزنىڭ ئولتۇرغان يېرىڭىز. بەك قاراڭغۇ سىزنىڭ ئېكران ھازىر. يا، مەن ما بىر كومپيۇتېرنى ئالماشتۇرغانتىم، شۇنىڭكى تازا ياخشى ئەمەسكەنچۇ. بايا كومپيۇتېر ئالماشتۇردۇم. پەردىنى ئېچىڭ ياكى قاراڭغۇ بەك يېرىڭىز. قېنى، سىز نېمە قىلىۋېرىڭ، باشلاۋېرىڭ. دۆلەتچىلىك ئىدىيىسىنى سوراۋاتىسىز ماڭا، ھە؟ ھە، دۆلەتچىلىك ئىدىيىسى دېگەن نېمە؟ دۆلەتچىلىك ئىدىيىسى، مەسىلەن، بىزنىڭ شەرقىي تۈركىستاننى مىسالغا ئېلىپ، مەن ئۆزۈمنىڭ چۈشەنچىسىنى دەيمەن ھازىر. دۆلەتچىلىك ئىدىيىسى دېگىنىمىز بىر فىزىكسەل توپراق. بىر دۆلەتتە توپراق بولمىسا، دۆلەت بولمايدۇ. ئۇنىڭكى ياشاۋاتقان ئۈستىدىكى مىللەتلەر، ئۇنىڭدىكى مىللەتلەرنىڭكى دىنىي ئىنانچى، ئۆرپ-ئادەتلىرى، ئۇلارنىڭ بايرىقى، مۇشۇنىڭ تۆپىسىگە قۇرۇلغان بىر دۆلەت، دۆلەتتۇر بۇ يەنى. بۇ دۆلەتچىلىك ئىدىيىسى مۇشۇ دۆلەتنى ئىلەلئەبەد مەڭگۈ ياشىتىش، تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن قوللىنىلغان ئىدىيە. بۇ ئىدىيەدە، مېنىڭچە، مىللەت نېمىگە ساھىب بولسا، بۇ توپراقنىڭ ئۈستىدە ياشاۋاتقان، مەسىلەن، ئۇيغۇر خەلقى نېمىگە ساھىب؟ بىز مۇسۇلمان، بىز تۈرك مىللەتلەر ئىرقىغا ساھىب ئۇيغۇرلار، ئەڭ كۈچلۈك، بىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىمىز، مۇشۇ نەرسىلەرنى جارى قىلدۇرىدىغان دۆلەتچىلىك ئىدىيىسى دەپ قارايمەن. بىراز سوئالىڭىز تېخنىك بوپتۇ يا. مەكتەپتىكى سوئالدەك بولدى. مەن زاغرىتىپ چۈشەندۈردۈم. دۆلەتچىلىك ئىدىيىسى مۇشۇ، مانا شۇ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى پۈتۈن مۇشۇ مەندىكى ئۆزەللىكتىن پايدىلىنىپ دۆلەتچىلىك ئىدىيىسىنى داۋاملىق تەرغىب قىلىش. مانا دۆلەتچىلىك ئىدىيىسى يوقالغان چاغدا بىر مىللەتتە روھ يوق بولىدۇ، باشقىلار تەرىپىدىن باسقۇنچىلىققا ئۇچرايدۇ، مۇستەملىكە قىلىنىدۇ ۋە ئاسسىمىلياتسىيە قىلىپ يوق قىلىنىۋېتىلىدۇ. ئەمما دۆلەتچىلىك ئىدىيىسى كۈچلۈك بولسا، ئۇ بېسىۋېلىنسىمۇ بىر مۇددەت ئۆزىنى كۈچلەندۈرۈپ، ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى يەنە قايتىدىن قولىغا ئالالايدىغان بىر روھقا ساھىب بولىدۇ. مەنچە دۆلەتچىلىك ئىدىيىسى مۇشۇ. گېپىم تۈگىدى. رەھمەت. رەھمەت. ئەمدى نۆۋەتتە غېنى غوپۇر قېرىندىشىمىزدىن سورىلىدىغان سوئال. شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنى دېموكراتلاشتۇرۇش ۋە مۇنتىزىملاشتۇرۇشنىڭ ئەھمىيىتى نېمە؟ بۇنى دېسەم، يەنە غەيۋەت-شىكايەتتەك چۈشىنىپ قالماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمەن. ماۋۇ ھەممە ئادەم ئاڭلاۋاتىدۇ ھازىر پۈتۈن دۇنيادا، شۇنداقمۇ؟ يېقىنقى زامان تارىخىدا مۇشۇنداق قارىساق، بىز سۈرگۈندە ھۆكۈمەتنى تازا ياخشى بىلگەن ۋاقتىمىز 2019 بولدى. خەلققە ئېچىۋەتتۇق دېگەن چاغدا. شۇ چاغدا ياخشى بىلدۇق. ئۇنىڭدىن بۇرۇن ئاڭلاپلا كەلگەن، بەزى جېدەل ماجىرالىرىنى ئاڭلىغان، 2019 رەسمىي چۈشەندۇق ئەمدى. بۇ يەردە دېموكرات دېگەن نەرسە بولمىغانلىقىنى. ئۇرۇش، جېدەل، مۇشتلاش. بىر ھېلىقى بوكسېر مەيدانىدىنمۇ ناچار. بوكسېر مەيدانىدا قائىدە بارغۇ، بۇ يەردە قائىدە يوق. پىرېزىدېنتلىق ياكى پارلامېنت بېشى دېگەننى جۇڭگودىكى ھوقۇقنى دەپ چۈشىنىدىكەن بۇلار. بىرىنچى جۇشى رەئىس دېگەندەك ئاشتاق چۈشىنىپ، ئانى چىقاردىم دەپلا، ئاۋۇ چامغۇردا بولامدۇ، سەۋزىدە بولامدۇ، بىر تامغىنى ئويۇپ بېسىپلا، ئانى چىقىرىدىغان گەپ دەپ، ئاشۇنداقلار قىلىپ، نۇرغۇن دىكتاتور ئىشلار بولغاندىن كېيىن، بۇ يەردە پىرېزىدېنت ۋە پارلامېنت باشلىقلىرىنىڭكى قانىتىنى قىرقىۋەتمىسە بولمايدىغانلىقىنى، بۇلارنىڭ ھوقۇقىنى چۈشۈرۈۋەتمىسە بولمايدىغانلىقىنى، ئىنتايىن تۆۋەن چەكتە بولۇپ، ئۆز ئالدىغا بىرەر نەرسىنى مىنىستىرنىڭكى پارلامېنتنىڭ تەستىقى بولماي تۇرۇپ، ھېچقانداق نەرسىنى ئۆز ئالدىغا ئويۇن ئوينىغاندەك چىقىرىشقا بولمايدىغان قىلىپ تۆۋەنلىتىۋېتىش كېرەك. شۇنىڭدا دېموكرات بولىدۇ دەپ ئويلايمەن، مېنىڭ ئويۇمچە. ئەمدى ھۆكۈمەتنىڭ ئىچىدە ئەمدى رەسمىي دېموكراتىك دۆلەتنىڭ قانۇنىغا ئوخشاش ماڭىمىز دېسەك، بىز ھۆرگۈندە ھۆكۈمەت دېگەن بۇ ھۆكۈمەت، بىرى دۆلەت باشقۇرۇش ۋەزىپىسى يوق. ئىككىنچىدىن، خەلقنىڭ پاراۋانلىقىغا كۆڭۈل بۆلۈش، دۆلەت ئارمىيەسى، مۇداپىئەسى دېگەن نەرسە يوق. بىزدە ھازىر قىلىدىغان نەرسە دەۋادىن باشقا ئىش بولمىغاندىن كېيىن، پىرېزىدېنت پارلامېنت باشلىقىنىڭ ھوقۇقى نۆلگە يېقىن بولۇشى كېرەك. شۇنىڭدا بۇندىن كېيىن ئۇ ياققا بېرىپ بىرنى قۇرىمەن، ئۇ ياققا بېرىپ بۇنى قۇرىمەن، ئۇنى چىقىرىمەن، بۇنى چىقىرىمەن دەپ خەقلەرنى دىكتاتورلۇق تۈزۈمدە باشقۇرىدىغان ئىشمۇ مەۋجۇت بولمايدۇ. ئەگەر جۇڭگو ھۆكۈمىتى سېتىۋالىمەن دېسە، ھوقۇقى نۆلگە ئادەمنى سېتىۋالالمايدۇ. مېنىڭ ھوقۇقۇم ئەگەر مەن پىرېزىدېنت بولۇپ، 100% ھوقۇقۇم بار بولۇپ قالسا، 1 مىليون دوللار سېتىۋالدى دېسەك، مەن ھوقۇقۇم نۆل قىلىۋەتسەم، مۇشۇ 30 ئادەم 30 مىليون سېتىۋالمىسا بولمايدۇ-دە. ئۇ چاغدا مۇمكىنمۇ كۆپچىلىكنى؟ شۇنىڭدا دېموكراتلاشتۇرۇشتىن باشقا ھوقۇقنى چۈشۈرۈۋېتىش مۇھىم دەپ مەن ئۆزۈم شەخسەن شۇنداق قارايمەن. رەھمەت. رەھمەت، رەھمەت. ھەمدە تۆتىنچىسى نۇرگۈل ساۋۇت خانىمدىن سورىلىدىغان سوئال. شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى ۋە شەرقىي تۈركىستان بېسىۋېلىنغان زېمىن دېگەن بۇ ئىككى ئۇقۇم ئوتتۇرىسىدىكى لوگىكىلىق مۇناسىۋەتنى چۈشەندۈرۈپ بەرسىڭىز. ھە، ئەمدى ئېچىلدى. رەھمەت بۇ سوئالنى مەندىن سورىغىنىڭىزغا. ئالدى بىلەن بۇ سوئالغا جاۋاب بېرىشتىن بۇرۇن، مەن غېنى غوپۇر ئەپەندىمگە دەيدىغىنىم، ئەمدى غېنى غوپۇر ئەپەندىم، مەن بىۋاسىتە ئۆزىنىڭ سوئالىغا جاۋاب بەرمەي، ئازراق كىنايە ئارىلاشتۇرۇپ جاۋاب بەردىچۇ. مەن رەسمەن قوشۇلمايمەن ئۇ پىكىرگە. لېكىن كېيىن ئۇنى ئايرىم پاراڭلاشساق بولىدۇ. ھەرقانداق بىر ھۆكۈمەت دېگەن بىر ئاساس قانۇن بولىدۇ. ئاساس قانۇننىڭكى يېنىغا ياندىشىپ نۇرغۇن قانۇن سىستېما چىقارغان بولىدۇ. شۇڭا بىز 10 ئاينىڭ يېغى نېمە ئىش قىلىمىز دېسەك، ئاۋام پالاتاسى تەشكىللىدۇق. ئاۋام پالاتانىڭ ۋەزىپىسى دەل شۇ قانۇننى چىقىرىش. ئانداق بولغاندا ئۇ ھېلىقى بىرسىنىڭ قۇيرۇقىنى كېسىۋېتىش، يەنە بىرسىنىڭ قانىتىنى قىرقاش دەيدىغان ئۇنداق ئەھۋال بولمايدۇ. ھەممە نەرسە سىستېمىلىشىپ ماڭالايدۇ. رەھمەت. بۇنى كېيىن سۆزلەشسەك بولىدۇ. مەن ئۆزۈمنىڭ سوئالىمغا كېلەي. بىز ئالدى بىلەن بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەت دېگەن مەنانى بىلىش ئۈچۈن، نېمە ئۈچۈن سۈرگۈندىكى ھۆكۈمەت قۇرۇلدى دەيدىغان سوئالنى ئۆزىمىزدىن سورىشىمىز كېرەكچۇ. سۈرگۈندىكى ھۆكۈمەت دېگەن، بىر ئادەم ئۆزىنىڭكى زېمىن پۈتۈنلۈكىنى ساقلىيالماي، ئۆزىنىڭ پۈتۈن، ئۆزىنىڭ زېمىنىغا بولغان ئىگىدارچىلىقىنى يوقاتقان ۋاقتىدا، سىرتقا، ۋەتىنىنىڭ تۇپرىقىنىڭ سىرتىغا ئىتتىرىپ چىقىرىلىپ كەتكەن ۋاقىت ئاستىدا، شۇ ۋاقتىدا ئانا قۇرۇلىدىغان نەرسە. دېمەك، ئۆزىنىڭ ئىگىلىك ھوقۇقىنى يوقاتقان، ئۆزىنىڭ كىشىلىك ھوقۇقىنىمۇ يوقاتقان، ئۆزىنىڭكى يەر، تۇپراق، ھەممە نەرسىگە بولغان ئىگىدارچىلىقىنى پۈتۈنلەي يوقاتقان ئەھۋال ئاستىدا ئاندىن قۇرۇلىدىغان بىر سىستېما. ئەنە بۇ سۈرگۈندىكى ھۆكۈمەت دېگەن، بۇ يەنە بىرسى ئۆزىنىڭكى تۇپرىقىغا قايتىپ بېرىپ، ئۆزىنىڭكى ئىگىدارچىلىقىنى قايتا قولغا ئېلىشتىكى بىر باشلانغۇچ، كىرىش ئىشىكى ھەم ئاشۇنداق بولىدۇ. ياكى بولمىسا ئۇنى يەنە بىر خىل ئۇسۇلدا چۈشەندۈرسەك، سۈرگۈن ھۆكۈمەت دېگەن خۇددى ھېلىقى سۇ سەكرەش كۆلچىكىنىڭ قېشىدىكى ھېلىقى سەكرەيدىغان كىچىك نېمە، بىر تاختاي بارغۇ، ئېگىزلىكىنى بىز كۆتۈرەپ بېرىدىغان. شۇنىڭغا ئوخشاشلا بىر نەرسە. بۇ بىزدە بىر خىل كۈچ پەيدا قىلىدۇ، كۈچنى بىر يەرگە يىغالايدۇ. ئانا يەنە بىرسى، بىزدىكى ھېلىقى بايان دەپ كەلگەن دۆلەتچىلىك ئىدىيەسى دەيمىز، ياكى بولمىسا ئۆزىمىزنىڭ قۇرماقچى بولغان سىستېمىمىز دەيمىز. ئاشۇنىڭ ھەممە نەرسىنى بۇ بىر يەرگە مۇنداق يىغىپ ئەكەپ، ھېلىقى ئۆزىمىزنىڭكى قۇرۇلمىسى، سىستېمىسىنى يوقاتمىغان ئەھۋال ئاستىدا، ھېلىقى خەلقنى بىر يەردە تۇتۇپ تۇرۇشمۇ ئىقتىدارى بار. ئانداق بولغاندا بۇ پۈتۈن دۇنيا دېگەن بىر-بىرسىگە قاراش، بىر-بىرسى بىلەن مۇناسىۋەت قىلىش بىلەن دۇنيا بولىدۇ. باشقا ئادەممۇ، مەسىلەن، بىز ئۆزىمىز تاجاۋۇزچىلىققا ئۇچراپ، ئۆزىمىزنىڭ ئىگىلىك ھوقۇقىنى يوقىتىپ قويۇپ، يەنە بىرسى تۇپرىقىمىزغا دەسسەپ تۇرۇپ، ھازىر بىزنىڭ ئەھۋالىمىز دەل شۇنداق بولۇۋاتقان ۋاقىتتا ئۇلار سېلىشتۇرىدۇ. ئۇنداق بولسا ماۋۇ ئادەملەر ئۆزىنىڭ تۇپرىقىغا قايتسا، ئۆزىگە ئۆزى ئىگە بولاپ، مۇشۇ تۇپراقنىڭكى ياكى مۇشۇ زېمىننىڭ ھۆددىسىدىن چىقالامدۇ، چىقالمامدۇ دەيدىغان نەرسە خەقمۇ قارايدۇچۇ، دەڭسەيدۇ. ئەگەر ئاشۇ ئېھتىماللىقى بولسا، خەق ياردەم قىلغۇسى كېلىدۇ. ئەگەر ئۇ ئېھتىماللىقنى كۆرمىسە، خەق مۇمكىن ئەمەس ياردەم قىلالمايدۇ. خۇددى قۇرۇق تاغا تىك تۇرمىغانغا ئوخشاشلا گەپ. ھەرقانچە بىر نەرسىنى سالسىڭىزمۇ تىك تۇرمايدۇ. شۇنىڭ ئۈچۈن باشقا ئادەممۇ ھەرگىز ئۇنىڭغا ئالدىراپ دەسمى سالمايدۇ. ھەم ياردەم قولىنى سۇنمايدۇ. بۇ پسىخولوگىيەدىمۇ ھېلىقى ئۆزىنىڭكى ئىچكى دۇنياسىنى ئۆزى كۈچلەندۈرەلمىگەن ئىنسان ھەرقانچە باشقا ئادەم سىرتتىن ئۇنىڭ قانچە ياردەم بەرسىمۇ، روھى بەرىبىر يەنە چۈشكۈن بولىدۇ. يەنىلا ئۆزىنى كۆتۈرۈپ تىك تۇرالمايدۇ. شۇڭا ئوخشاش بىر ئۇقۇم بۇ. شۇڭا بۇ يەردىكى ئەمدى ھېلىقى سۈرگۈن ھۆكۈمەت ھەم بۇ تۇپراقنىڭ بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكى دېگەن ھازىرقى بىزنىڭ ئەھۋالىمىزغا سېلىشتۇرغاندىمۇ، ئەنە بۇ بىر نەرسىنى بىزگە ئەسلىتىدىچۇ. ئارگېنتىنا كۆز يېشىغا ئىشەنمەيدۇ. بىزدە ھېسسىيات داۋاسى ئىنتايىن ئېغىر. بىزنىڭكى خەلقنىڭ ھەممىسى ھېلىقى ناھايىتى ھېسسىياتچانلىق بىلەن ئاللا، خۇدا دەپ تۇرۇپ، ئاشۇ يالغان گەپ قىلىپ تۇرۇپ داۋا قىلىدىغان ئىنسان ئىنتايىن كۆپ ئىچىمىزدە. ئاندىن 2019-يىلدىن تارتىپ ھازىرغىچە بىر يېڭى ئېقىم شەكىللەندى. نۇرغۇنلىغان بۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسى بولسۇن، ياكى بولمىسا ئۆزى مۇستەقىل تەتقىق قىلىدىغانلار بولسۇن. ئۇنداق بولسا بىز ئۆزىمىزنىڭكى دۇنياغا بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكىنى قانداق كۆرسىتەلەيمىز، قانداق نېمە قىلىمىز دەپ بۇ توغرىسىدا ئىزدىنىش ئېلىپ بېرىۋاتقان، كىتاب يېزىۋاتقان ياكى بولمىسا ئىلمىي ئاساسنى قۇرۇپ، ئاشۇ ماتېرىيالنى يىغىپ بىر يەرگە ئەكىرىشكە تىرىشىۋاتقان بەزەن بىزنىڭكى ئاكادېمىكلەرمۇ بار. بۇ ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئاكادېمىكلەرمۇ ھەم بىزنىڭ ھېلىقى چەت ئەللىك ئاكادېمىكلەرمۇ بار بۇنىڭ ئىچىدە. شۇڭا بۇنىڭ ھەرقانداق بىر ئىدېئولوگىيەدە بىر ئاساس بولۇشى كېرەكچۇ. پاكىتنى ئاساس قىلىش كېرەك. پاكىت 4 مىنۇت بولدى. ئاندىن ئۇنىڭ ئۈستىگە ئۆزىمىز ما سۈرگۈن ھۆكۈمىتىدەك بىر سىستېمىنى تۇرغۇزالىساق، ئاندىن بىزنىڭ ئىشىمىز ئۈنۈم بېرىدۇ. رەھمەت. رەھمەت. شۇنىڭ بىلەن بىزنىڭ ئۈچىنچى باسقۇچتىكى ئايرىم-ئايرىم سوئال سوراش باسقۇچىمىز ئاخىرلاشتى. ئەمدى تۆتىنچى باسقۇچ، جەمئىي بېرىلىدىغان ۋاقىت 30 مىنۇت. قېرىنداشلىرىمىز ھېلىقى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ھېلىقى مەندىن ھېلىقى قول كۆتۈرۈپ مۇنداق رۇخسەت ئالمايلا، بىۋاسىتىلا بىر-بىرىڭىزلەردىن سوئال سوراپ، ئۆزئارا پىكىر ئالماشتۇرسىڭىز بۇ يەردە بولىدۇ. ۋاقىت 4 مىنۇتتىن ئېشىپ كەتمەيدۇ، ھەرقانداق. قېنى، باشلىسىڭىزلا بولىدۇ. ئاندا بولسا مەن سوراي. مىشەدىكى كىملا جاۋاب بەرسە بولۇۋېرىدۇ، ئورتاق سوئال. خەلقمۇ ئاڭلايدۇ ھەقىچان. مۇشۇ بېسىۋېلىنغان زېمىن دېگەن گەپنى دېگەن ۋاقتىدا بىز ھەم سېتىۋېتىلگەن بىر نەرسىنى پەقەت دېيىشكە تىلىمىز بارمايدۇ-دە. ئەينى ۋاقىتتا ئىمزالانغان ھۆججەتلەرنىڭكى كۆپەيتىلگەن ياكى رەسىمگە تارتىلغان نۇسخىسى 1952-يىلى ئامېرىكا پوچتا گېزىتى ئېلان قىلىنغان. ئۇيغۇرنىڭ زېمىنىنى بۇنى جۇڭگوغا بۆلۈپ بەرگەن ستالىن، چېرچىل، روزۋېلتلار. بۇنى جۇڭگو ھۆكۈمىتىگە ئۆتكۈزۈپ بەرگەن جۇڭگو ھۆكۈمىتى كىرىشكە پېتىنالماي تۇرغاندا سەيپىدىن ئەزىزنى سېتىۋەتكەن. ئاشۇنداق قىلىپ، قورال يوق كىرگەن سۈپۈرگە كۆتۈرۈپ، ما نەرسە پەقەت ئېغىزغا ئېلىنمايدۇ. نېمە ئۈچۈن؟ مەن مۇشۇنىڭغا ھەيران. كىملا جاۋاب بەرسە بولىدۇ بۇنىڭغا؟ مەن بىراز جاۋاب بېرەي بۇ نەرسىگە. غېنى ئەپەندىم دېگەن سوئاللىرىنى مەن ئاڭلىدىم ھازىر. ئۆزىڭىز دېدىڭىز ھازىر چېرچىل، ستالىنلا بۇ نەرسىنى بۆلۈپ بېرىۋەتكەن دەپ. يالتا يىغىنىدا 1945تە بۇ چېگرالار چېكىلغان. يەنى ئەڭ ئاخىرىدا سەيپىدىن ئەزىزنىڭكى ساتقانلىقى ئەمەس ئۇ مەسىلە. ئۇ مەسىلە مەن نەچچە قېتىم دېدىم مۇشۇ ۋاتساپ توپلاردىن. بۇنىڭغا جىق گەپ قىلغانلار بولدى. يەنە بىر قېتىم قايتىلاي قىسقا بىر شەكىلدە ئۆزۈمنىڭ گېپىنى. رۇسلار ئۆزى شەرقىي تۈركىستاننى ئۈچ ۋىلايەت، ھېلىقى غۇلجىدىن تارتىپ شەرقىي تۈركىستاننىڭكى ئىنقىلابىنى قوزغاش ئارقىلىق بۇنى بىر قولىدا كوز قىلىپ ئىشلىتىپ تۇرۇپ، خىتاي بىلەن تا مانجۇرىيەدىن تارتىپ تا موڭغۇلىيەگىچە بولغان پۈتۈن نەرسىلىرىنى بىردىن بىردىن ئىمزالىتىۋېلىپ خىتايغا، ئاخىرىدا ئالىدىغان ھەممە پۇللار بىزنىڭ نېمىنىڭ قولىغا تاشلاپ بەرگەن. خىتاينىڭ قولىغا، يەنى ئۈچىنچى پىلان دېگەن بىر كىتاب بار. شەرقىي تۈركىستان ئەگەر خىتاينىڭ زېمىنىدا بولمىغان بولسىدى، بېسىۋالغان بولمىسا، شەرقىي تۈركىستان بۇ سوتسىيالىزم نېمىنى قۇرالمايتتى دېگەن بىر يەكۈن بار ئاخىرىدا. ئامېرىكىلىق بىر يازغۇچىنىڭ. شۇڭا بۇنى بىلىپ تۇرۇپ، بىزنى ھەم رۇسلارنىڭكى، ھەم چېرچىل شۇ ۋاقىتتىكى ئىنگلىزلارنىڭكى بىلىپ تۇرۇپ 45تە بىزنى بېرىۋەتكەن. نېمىنى سېپىدىن بېرىشتىن بۇرۇنمۇ، ئۇلارغا قېتىلىشتىن بۇرۇنمۇ، ئۇنىڭكى شۇ ۋاقىتتىكى ئەخمەتجان قاسىم باشلىق بىزنىڭ لىدېرلىرىمىزنى ھەممىنى ئۆتتۈرۈپ بولغان. تۇتىدىغاننى تۇتۇپ، ئىچىدە ئۆزى باشلاتقان ئىنقىلاب بولغانلىقى ئۈچۈن تامامەن كونترول ئالتىدا. ھەتتا 80%-70نى چىقىپ كەتكەن. ھازىرقى ئالمۇتا، قازاقىستانغا چىقىپ كەتكەن ئۇيغۇرلارنىڭ بىزنىڭ شۇ ئىنقىلاب سېپىدىكى. شۇڭا بۇنى ئۇلىنى تۈۋىدىن تارتىپ بوشىتىپ، بوشىتىپ ئەكەلگەن. ئۇ سېپىدىن كەلگەن ۋاقتى ئەڭ ئاخىرقى باسقۇچ يوق بولغان ۋاقىت شەرقىي تۈركىستان نېمىنىڭكى. كەچكە مەنمۇ ئويلايتتىم، بۇلار ماناس دەرياسىغىچە بېرىپ بولغان ئادەم، كەچكە شۇ چاغدا 40 مىڭ ئەسكەر ئېتىشىپ ئۆلۈپ تۈگەپ كەتكەن بولسا، بىرسىمۇ قالمىغان بولسا. ھەم تارىخ يېزىلىپ قالدى، بىراۋ ئۇنتۇلمايتتى. بەرىبىر ئۇلار بىر جايغا كەتتى، بىر قىسىم تۈرمىدە ئۆلدى، بىر قىسىم سۇيىقەستتە ئۆلدى، بىر قىسمى نومۇس، نادامەت بىلەن ياشىدى، ئاشۇنداق ئۆلدى ئاخىرى ئەسكەرلەرنىڭ ھەممىسى. شۇڭا ھېلىقى ناھايىتى كىچىكلىتىپ سىزنىڭكى مەن سېپىل نەزىرنى سېتىۋەتكەن دېگەن گېپىڭىز خاتا. يەنى ئۇ سېتىۋېتىشتىن بۇرۇن تۈگەپ بولغان نەرسە بۇ. ئۇنىڭ كۈچى يەتمەيدۇ. ئەگەر سېپىدىنمۇ ئەخمەتجان قاسىمدەك يول ئالغان بولسا، ئۇنىمۇ ئۆتتۈرىدۇ. مەن ماۋۇ تۆۋەندىكىلەر ئاڭلىسۇن دەپ سورىدىم بۇ سوئالنى. مەن بۇنى تالىشىدىغان تېما دەپ قارىمايمەن. ياق، ئۆزۈمنىڭ كۆز قارىشىدىن دېدىم. مەن مۇشۇ يەردە بىر نەرسىنى قوشۇپ قويۇشنى توغرا كۆردۈم. نېمە، سېيىت، سىز گەپ قىلامسىز؟ مىكروفونىڭىزنى ئېچىپ گەپ قىلىڭ. سىز قول كۆتۈرۈۋاتىسىز. سىز سۆزلەپ بولغاندىن كېيىن مەن سۆزلەي. ئوچۇقمۇ؟ ئېچىلدىمۇ؟ ھە، ئېچىلدى. سېيىت. ئەمدى سىز سۆزلەڭ. سىز ئالدى بىلەن سۆزلەڭ. ئەمدى بىز 98-يىلى قىرغىزىستانغا بىز بارغان ۋاقتىمىزدا، مانا ياخشى ئاڭلاڭلار. چوڭ بىر سپورت سالوندا بىر توپلانتى تۈگىدى. ئىشىكتىن چىقىۋاتسام، ئۈچ دانە ئاكىمىز، چوڭ ئاكىمىز مۈرەمگە ئۇردى. قارىسام، چوڭ ئاكىمىز، «مەيەگە كەلسىڭىز، ئۇكام، سىزگە دەيدىغان بىراز گېپىم بار» دېدى. ماقۇل دەپ، ئۇ يەرگە ئۆتتۈم. بىز دەيدۇ، ئەخمەت ئەپەندىلەر بىلەن بىرلىكتە قازاقىستاندا سولاقتا ياتقاندۇق دېدى. ئۈچى. ۋە شۇ قازاقىستاندا ئەخمەت ئەپەندىلەرنى شېھىت قىلىۋەتكەنلىكىنى ۋە ئەخمەت ئەپەندىنى ئۇ يەردىن باشقا يەرگە ئەكەتكەنلىكىنى دەپ بەرگەن ماڭا. بۇنى ھېچ ئۇنتۇمايمەن. بۇ مەسىلە ئەمدى ئەخمەت ئەپەندىنىڭ يەنە بىر ئەڭ مۇھىم نەرسىسى، 1947-يىلى 6-ئاينىڭ 20سىدە نەنسەندە مەخسۇت ئەپەندى، مەمەت ئىمىن بۇخرا، ئىسا. بۇلار بىر تەرەپ، گومىنداڭ تەرەپ، مالا ئۆزلىرى ئەخمەت ئەپەندىلەر بىر تەرەپ بولۇپ، ئەخمەت ئەپەندى مەخسۇت ئەپەندىگە شۇ سوئالنى قويغان. ئەپەندىم، بىز ھەممە نەرسىنى بىر تەرەپكە قويۇپ، كېلىڭ بىرلىشەيلۇق، ئازراق بىر خىتاي بار، چىقىرىۋېتىپ خەلق سايلىمى قىلايلۇق دېگەن. ئەمدى بۇ يەرگە بىر نۇقتا قوياي. بۇنى ماڭا كىم دېگەن؟ مەخسۇت ئەپەندىنىڭ ئوغلى قىلىۋىجىم بايقۇزۇ. شۇ ۋاقتىدا ئۈرۈمچىدە ئاتلىق ئەسكەرنىڭ بىر يىلتىزلىق باشلىقى ئىكەن. بۇلار ئىسا ئەپەندىلەر بىلەن قېچىپ چىققان ۋاقتىدا شۇ بالىسىنى مەخسۇت ئەپەندى ئىسا ئەپەندىگە تەسلىم قىلغانىكەن. تۈركىيەدە قىلىۋىجىم بايقۇزى بىزدە 7 يىل، 8 يىل ئىشلىگەن. دادام شۇنىڭغا قېتىلمىغانلىقى ئۈچۈن كۈنلەرچە تاماق يېمىدى دېدى، بىلەمسىز؟ بۇنىڭ جاۋابىنى دېگەن ۋاقتىدا، ئەيدە ئىسا قوپۇپ، بىز خىتايلار بىلەن ئۇرۇشمايمىز، ئىتتىپاق ياشايمىز دېگەن. مۇنىچۇ قاراڭ، قانداق ئۆزەمنى بىلسەم، شۇ ئاكىمىز ماڭا دەپ بەرگەن بۇ گەپ. قېتىلمىغان. خىتاينىڭ ھەممىسى شۇ ۋاقتىدا 225 مىڭكەن. ئۇيغۇرلار 5,5 مىليوندى شۇ ۋاقتىدا. مانا ياخشى ھېسابلاڭلار، ئۇكىلىرىم. بۇلار سىلەرگە قالىدۇ كېيىن. ئاراشتۇرۇڭلار، سوراڭلار بۇنى. ماڭا دەپ بەرگەن جانلىق ئادەملەر. ئەخمەت ئەپەندىمۇ ئۇزۇن زامانغىچە ساقتى. ئۇنىڭ تارىخىنى ئۇ يەردە دېيەلمەيمەن. دەپ بەرگەن كىشىنى ئىچىڭلاردا بىر كىشىنى سايلالىساڭلار، مەن ئۇنىڭ رەسىمىنى دەپ بەرگەننى كۆرسىتىمەن، دېگەن ئادەمنىمۇ كۆرسىتىمەن. ئەمما بۇ خەتەرلىك بىر ئىش. ئەخمەت ئەپەندى قانچە يىل شېھىت بولغانلىقىنى ھېچكىم بىلمەيدۇ. ھېچكىم. ۋاڭ قادىرنىڭ بېغى ئەكېلىپ قويغان ئەخمەت ئەپەندى ئۇ ئەخمەت ئەپەندى ئەمەستى. بىر كېرە بەش شېھىتنىڭ بېشىغىچە كۆيدۈرگەن، بېشىدىن ئاست تەرىپى ھېچ كۆيمەپتىكەن. شۇنداق جەسەت تۇرغان. بۇ ئېچىق-ئېچىق شاھىتلىق. ئەمدى ئۇ سىزنىڭ دېگىنىڭىز، ئورۇس ھۆكۈمىتى ئۇيغۇرلاردىن قورقۇپ كېتىپ، بىرلەشتۈرگۈچى بولغانلىقى ئۈچۈن خىتايغا ھەدىيە قىلىپ، موڭغۇلىيەنى ئالغان ئورۇس. خىتايغا بىزنى ئورۇسلار ساتقان. مانا مۇنداق بىلىپ قويۇڭلار، خاپا بولماڭلار، قالغىنىنى دەۋېرىڭلار. دەيدىغان گەپ جىق. ئەمما بۇلارنى ئاستا-ئاستا، ئاللا نېسىپ قىلسا، يېقىندا بىر ياخشى بىرسىنى تاپالمايۋاتىمەن، ئىشەنچلىك بىرسىنى تاپسام، مەن بۇلارنى ھەممىسىنى ئېچىپ بېرىمەن. ھەممىسىنى. مېنىڭ قولۇمنىڭ ئاستىدا ناھايىتى جىق ماتېرىيال بار. ھەتتا بۇ نېمىنىڭ بايا دەپ ئۆتتۈڭلار، ئازادلىق ئۈچۈن. شۇنى ئازراق مۇسائىدە قىلىڭ. ئازراق بىر مۇھىم بىر نەرسە بار. مەن ۋەتىنىمىزدىكى قەتلىئامنى توشقۇزۇش ئۈچۈن ئەنگلىيەدىن دىرەك تېلېۋىزيون قانال 4تىن ئىككى دانە مۇخبىر ئەكېلىپ، غۇلجا قەتلىئامىنى 13 مىنۇتلۇق تارتقان. VCD بار ھازىر، ئىنگلىزچە. ئۇ تۈگىگەندىن كېيىن، مانا، ئاۋۇ نېمىگە قويۇپ قويدۇم. ۋاتساپقا بىر قاراپ بېقىڭلار شۇنىڭغا. ئىككىنچىسىنى، يەنە شۇ ئىنگلىزلەر بىلەن بىرلىشىپ، دىرەك تېلېۋىزيون قانال 4نىڭ ئىككى مۇخبىر، بىر دوختۇر، بىر ئاژان، تۆت كىشى ئەنۋەر توختى بىلەن بىرلىكتە تۈركىيەدە بازارلىق قىلىپ، ئاڭلىشىپ، مەملىكەتكە ئۈرۈمچىگە ئەۋەتىپ، 53 كۈن مەن بەلگىسەل فىلىم توشقازدىم. قېنى، نۇرگۈل خانىم، سىز داۋاملاشتۇرۇڭ. رەھمەت. مۇشۇ مېنىڭ مۇشۇ يەردە قوشۇپ قويىدىغان بىرلا نۇقتام بارچۇ. بۇ بىزنىڭكى تارىختىن بۇيان ھازىرغىچە بىز قىينىلىۋاتقان ئەڭ چوڭ بىر مەسىلە. قايتا-قايتا، قايتا-قايتا بۇ زىياننى جىق تارتتۇق. لېكىن تارىختىنمۇ ئۆگەنمەيۋاتىمىز. تارىخ بىر چەتتە تۇرسۇن، مۇشۇ ھازىر مۇشۇ ئۆزىمىز دەسسەپ تۇرۇۋاتقان مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىنى ئۆگەنمەيۋاتىمىز. ئۇ نېمە دېسە، بىزدە بايان دەپ كەلدۇق، دۆلەتچىلىك دېگەن نېمە دېگەن. بىزدە بىر ئومۇمىي مەنپەئەت يوق ما يەردە. ھەممىمىز مۇشۇ مەنپەئەت ھەممىدىن ئۈستۈن تۇرىدۇ دەيدىغان ئاشۇنداق ئۇقۇم بىزدە شەكىللىنەلمىدىچۇ. ئاشۇنداق شەكىللەنمىگەنلىكى ئۈچۈن، مەسىلەن، ئاشۇ ئۈچ ۋىلايەت ئىنقىلابى دەيسىز، ھېلىقى بىرىنچى جۇمھۇرىيەت، ئىككىنچى جۇمھۇرىيەت دەيمىز. مەسىلەن، ئىككىنچى جۇمھۇرىيەتكە قارىساقمۇ، ئاشۇ يەردە نېمە دېسە، بىزنىڭ ئۆزىمىزنىڭكى ھېلىقى ئىنقىلابچىلار دەپ قولام مانا كۆرسىتەي، بۇ قايسى ئىنقىلابچىلىقنى بىز ئۆزىمىز كۆڭلىمىزدە ناھايىتى ياخشى بىلىمىز. ئۈچ ئېقىمغا بۆلۈنۈپ كەتكەن. ئۈچ ئوخشىمىغان داشقازاندا قاينايدۇ. ئۈچ ئوخشىمىغان داشقازاننىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىشلىدى شۇ چاغدا. ئۇنىڭكى قايسى بىزنىڭ ھەقىقىي، بىزنىڭ زېمىن پۈتۈنلۈكى، زېمىننىڭ ئازادلىقى ئۈچۈن ئىشلىدى. بۇنى ئۆزىمىز كۆڭلىمىزدە بىلىمىز. لېكىن دېمەيمىز. نېمە ئۈچۈن؟ مېنىڭچە، مۇشۇ يەردە بىزنىڭكى ھازىر بىر قاتتىق ئويلىنىدىغان بىر نەرسىمىز بار. دۇنيادا پەقەت بىرلا نەرسە بولۇشى كېرەك بىزدە. بىزدە زېمىن پۈتۈنلۈكى، زېمىننىڭ ھۆرلۈكى دەيدىغان مۇشۇ ئۇقۇمنى ئەگەر بولسا ھەر بىر ئادەمنىڭ كاللىسىغا بىز قويۇۋېتەلىسەك، ئانىڭدىن كېيىن بىر يەرگە كېلەلەيمىز. ئەمدى بايان غېنى ئەپەندىمۇ قايتا-قايتا دەپ ئۆتتى. بىز مۇشۇ 29تەك تەشكىلاتقا نېمە ئەۋەتتۇق، تەكلىپنامە. بىزنىڭ بار سايلام قاتنىشىڭلار دەپ. 27سىدىن جاۋاب كەلدى، 27سىنىڭ ھەممىسى ياق دېدى. نېمە ئۈچۈن؟ دېمەك، ئالاردا ئاشۇ ئۇقۇم يوق شەكلىدە بولالمىدى تېخى. ئۇنداق بولسا، ئۇ خىل ئۇقۇم بولماي تۇرۇپ، قانداق قىلىپ بۇ ئادەملەرنى بىر يەرگە ئەكېلىمىز؟ بۇ يەردىكى مەسىلە شۇ. بىزدە دۆلەتچىلىك ئومۇمىي ئۇقۇم مۇشۇ نېمىگە ئوخشاش، خۇددى جەنۇب قۇتۇپ يۇلتۇزدەك ھەممىدىن ئۈستۈن تۇرىدىغان ئاشۇنداق بىر نەرسە يوق، كامچىل. شۇنىڭ ئۈچۈن تىرىشىشىمىز كېرەك قائىدە بويىچە. ئاشۇنى بىز مۇھىمراق دەپ تۇتۇشىمىز كېرەك. بولمىسا، مۇشۇ ئىككىنچى جۇمھۇرىيەتتىكىدىن كېيىن پەيدا بولغان ئۈچ قۇتۇپلىشىپ كەتكەن، تۆت پارچە بولۇپ كەتكەن ئاشۇ خاتالىقنى يەنە ئۆتكۈزىدىغان ئەھۋال كېلىپ چىقىدۇ. مېنىڭ قوشۇپ قويىدىغان يېرىم مۇشۇ. رەھمەت. داۋاملىق ئۇنداق بولسا، باشقا قېرىنداشلار يەنە ئۆزئارا بايىقى سۆز بەرگەن جاۋابلاردىن ئىچىدىن سورايدىغان ئېنىق بولمىغان يەرلەر بولسا. سېيىتكاڭ. 98-يىلى خوڭكوڭ تېلېۋىزيونى تۈركىيەگە كەلدى. تۈركىيەگە كېلىپ، بىزنىڭ ئىدارىگە كەلدى، زەيتۇنبۇرنۇدىكى. بۇلار ئەركىن ئەكرەم باشلاپ كەلدى بۇلارنى بىرلىكتە. شۇ يەردە بىزنىڭ ياش بالىلارنى بىز كۆرسەتتۇق. يەنى بۇلارنىڭ ئەسكەرىي كىيىملەر بىلەن، شۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن بىز چىرايلىق بىر راپورتاژ قىلىپ، جاۋاب بەردۇق. سىلەر نېمە ئىستەيسىلەر دېدى. نېمە تەلەپ قىلىسىلەر دېدى. دېگەندىكىن، بىز ۋەتىنىمىزنىڭ ئازادلىقىنى تەلەپ قىلىمىز. بىز ھېچبىر زامان ئۈچۈن ئىرقچىلىق قىلمىدۇق. خىتايلارنىڭ ئاچ قالغانلىقىنى، كوچىدا قالغانلارنى كۆرۈپ، ئىچىمىز ئاغرىپ، بىزنىڭ مەملىكىتىمىزگە كىرىشكە رۇخسەت بەرگەندۇق. ھازىر مانا بېسىۋېلىپ بارىدۇ، دېدۇق. دېگەندىكىن، بۇلارنى ئاڭلىغاندىكىن، بۇ خوڭكوڭ تېلېۋىزيونى كەتتى. كېتىپ، ئۈرۈمچىگە بېرىپتۇ. ۋاڭ ماۋ دېگەن خىتايدىن سوراپتۇ. مۇشۇ بولغان ئىشلارنى دېگەندىكىن، ئۇ خىتاي دەيدىكەن، مانا ئۆزىنىڭ رەسىملىرى، ھەممە نەرسە بار، لېنتىسى بار بۇنىڭ. بىز دەيدۇ، 49-50-يىللىرى دەيدۇ، 225 مىڭ خىتاي باردۇق. ئۇيغۇرلار 5.5 مىليوندى دەيدۇ. ئۇيغۇرلار ئۇ ۋاقتىدا بىزنى چىقىرالمىغان، بىز ھازىر ئۇلار بىلەن تەڭ، بىزنى چىقىرالمايدۇ دەپ بەرگەن دېمەكچى بار. ئەركىن ئەكرەمدىن ئىستىدىم. نېمىدىن ئىستىدىم؟ بۇ ئۈچ كىشىدە بار. بۇ لېنتا. ماڭا توشقۇزۇپ بېرىمەن دەپ، ماڭا كۆرسىتىپ، ئەركىن ئەكرەم ئەكەتكەن، قايتۇرۇپ ئەكېلىپ ماڭا بەرمىدى ئۇنى. گاپپار دېگەن بالىدا بار. سېيىتكا، بۇ ھېكايىڭىز بىلەن ما سورىغان سوئالنىڭ نېمە مۇناسىۋىتى بار؟ سوئالغا قايتىپ كەل. مەيەدىكى بىزنىڭ ئۇ يەردە بىرلەشمىگەنلىكىمىز، مەيەدە شۇلارنى ئاڭلىسا بۇ خەلق بىرلىشىشنى ئۆگىنىدۇ. خەلقنى بىرلەشتۈرۈشكە ئۆگەتمەستىن تۇتۇپ، ئەيەردىن تارتىۋەرسىڭىز، ئۇلارنى بىر يەرگە ئەكېلەلمەيسىز. قانچىلىك گەپ قىلسىڭىز. گەرچەكلەرنى، توغرىلارنى، بولۇۋاتقان ئىشلارنى، بۇلارنى ھەممىسىنى توپلاپ ئوتتۇرىغا قويالىساق، خەلقنى ئىقنا قىلالىساق، ئەنە بۇنىڭدىن كېيىن قىلىدىغان يولىمىز نېمە خەلقىمىز دېسەڭلار، مانا مۇشۇنداق پارچە-پارچە بولۇپ كەتكەنلىكىمىز ئۈچۈن، بىر-بىرىمىزگە ئىشەنمىگەنلىكىمىز ئۈچۈن مۇشۇ كۈنلەرگە قېلىۋاتىمىز. ئۇنداق قىلماڭلار، مەيگە كېلىڭلار، بىر ئۈستەلدە ئولتۇرايلۇق، بىر يەڭدىن چىقايلۇق، بىر گەپنى ئاڭلايلۇق دېسەك، ئۇ ۋاقتىدا بىرلىشىش مۇمكىن. ئەگەر سىز چىقىپ ھازىر تۈركىيەگە كېلىپ، شۇ يەرگە بېرىپ بېقىڭ، نەچچە يەرنى كۆردىڭىز، ئۆزىڭىز تۈركىيەگە كەلدىڭىز، بىز كۆردۇق. نېمە دەيدۇ؟ ئۆزى بىلگىنىنى دەيدۇ. ئەمما ما گەرچەكلەرنى كۆرسە، ھەقىقەتلەرنى كۆرسە، مەملىكىتىمىزدىكى مۇشۇ سىدىلەرنى، مانا رابىيە قادىر ئاشۇ كۈندىن 20 يىلنى ياق، ئاشۇ مېنىڭ بەرگەن لېنتامنى ئىشلىتىۋاتىدۇ. ئەمدى ئاۋروپادىمۇ، دۇنيادىمۇ بىرىنچىلىك ئالغان بىر لېنتا بۇ ئىنگلتېرەدە. ئاشۇ لېنتىنى ئاخىرىغىچە كۆرسىڭىز، لوندرادا قانداق بىرىنچى بولغانلىقىنى كۆرسىتىدۇ. 17 دەۋلەتتە 76 قازاندا كۆرسىتىلدى شۇ لېنتا. بۇنى نېمىدىن؟ ئاي، كېيىن دەپ بېرەي ئېتىنى. ئەمدى بىز بۇ يەردە دەيدىغىنىمىز، قاراڭ، تارتىشىش ئەمەس، بىر يول ئىزدىسەك بولدى. يول، خەلقنى رازى قىلالايدىغان، بىر يەرگە كېلەلەيدىغان، بىر يەردىن چىقالايدىغان بىر يولغا سالالىساق، ئۇ زامان سۈرگۈن ھۆكۈمىتىمۇ ماڭىدۇ، باشقىلارمۇ ماڭىدۇ. شۇنىڭ يولىنى ئىزدەيلۇق دەپ ئويلايمەن. خاپا بولمايسىلەر، قوشۇپ كەتكەن بولسا. رەھمەت سىزگە. ماقۇل. ھەمدە مۇش، مەن بىر ئىككى مانا سېيىتكام 70 نەچچە ياشىدا، مانا ۋەتەندىن كەلگەندىن باشلاپ تۈركىيەدە، مۇشۇ بىزدىكى بەك چوڭ خاتالىق. بولساق، بىرلەشسەك، دەپ ھەپ كاللىسى خىياللىرىنى ئوتتۇرىغا ئاتىمىز، ئەمما ئىجرائات، ئەمەلىيەت بىر نەرسە يوقچۇ. ھەممىمىزدە شۇنداق. ھازىرغىچە شۇنداق بولۇپ كەلدى. مۇشۇنداق بىر نەرسىنى ئوتتۇرىغا چىقىش ئەمەلىيلەشمىدى. ئەمما بۇ قېتىم چوقۇم ئۇيغۇرلارنىڭكى بىر سىياسىي قانىتى، بولۇشۇپ چىقىدۇ دەپ قارايمەن مەن. زاتەن ئەسكىرىي قانىتىنى زاتەن بەرپا بولاپ بولاغلىق. مەيلى كۆز قاراش جەھەتتىن بولسۇن، نېمە جەھەتتىن بولسۇن. سىياسىي قاناتنىمۇ تېز بىر شەكىلدە ئوتتۇرىغا ئەچىقساق، بىزنىڭكى ئەمدى ئاكسىيون، ئاكسىيون ئالىدىغان ئىجرائات ھېلىقى رەسمىي نېمە ئىچىگە كىرىدىغان ۋاقتىمىز كەلدى. مەن بۇنىڭغا ئىشىنىمەن. بىزنىڭ مۇستەقىللىقىمىزمۇ پاتاردا كېلىدۇ، خۇدايىم بۇيرۇسا. خىتايلار بىزنىڭكى ئاجىز بولغانلىقىمىزدىن ياكى بىزنىڭ ناچارلىقىمىزدىن بېسىۋالمىدى. تارىخىنىڭكى شۇنداق بىر پۇرسەتلىرى رۇسلار بىلەن ئىنگلىزلارنىڭكى دۇنيانى، ئەمدى ئوسمانلى ئىمپېرىيىسىدىن كېيىن كۈچلۈك قىلىپ پارچىلاپ دۇنيانى باشقۇرۇۋاتقان ئاشۇنداق بىر مەزگىلگە كېلىپ قالغانلىقى ئۈچۈن بىزنى بېسىۋالدى خىتاي. خىتاينىڭ بېسىۋالىدىغان ھېچقانداق بىر كۈچىمۇ يوق. بىز يەنە قايتىدىن ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى ئالالايمىز. بۇنىڭغا مەن ئىشىنىمەن. ھەر قانداق بىر شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر بۇنىڭغا ئىشەنسۇن. رەھمەت، گېپىم تۈگىدى. قوشۇپ قويىدىغان بىر نەرسەم بار. بىزدە ھېلىقى بىرلىشەيلى، بىرلىشىدىغان يولنى تاپايلى دەيمىز. بۇ بىرلەشمەيدۇ. بىرلىشىش مۇمكىن ئەمەس. بۇ ئەمەلىيەتچىل بولايلى. بۇ خىتايلارنىڭكى ھازىر مەن قىسقا بىر ئۇچۇرنى دەي. 2020-يىلى مۇشۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى بىر يەرگە ئەكەلمەسلىككە قىلىدىغان خەجلىگەن پۇل 30 مىليون ئامېرىكا دوللىرى. بىز 30 مىليوننىڭ 30 مىڭ ئامېرىكا دوللىرىمۇ يوق بىزدە، بىر تەشكىلات ماڭغۇزايلى دېسەك. بىزگە خەجلىگەن پۇل شۇنچىلىك. مېدىيادا بىزنى قارىلايمەن دەپ خەجلىگەن پۇل 150 مىليوندىن ئاشىدۇ. ئاشۇنچە بولۇپ پۇل بىلەن بىزنى ۋەيران قىلىمەن دەپ، شۇنچە بولۇپ مەبلەغ سېلىۋاتقان بىر ۋاقىتتا، بىز يەنە ھېلىقى بىر يەرگە كېلىمىز، بىرلەشتۈرىمىز، ھەممىنى بىر يەرگە ئەكېلىمىز دەپ، ھېلىقى بىز ئارتۇقچە ئۆزىمىزنىڭ ئېنېرگىيەسىنى سەرپ قىلىشنىڭ ئۆزى، مەنچە بىر ئەخمىقانىلىق دەپ قارايمەنچۇ. ئۇنداق بولمايدۇ. قائىدە بويىچە ھازىر بىزنىڭ قىلىۋاتقىنىمىز، بىز ئوخشىغاش، ھېلىقى بىر ئىدىيەدىكى ئوخشاش ئىدېئولوگىيە بىلەن ئوخشاش بىر نەرسىنى، نېمە قىلىدۇ، ئويلاۋاتقان ئادەمنى قانداق قىلغاندا بىر يەرگە ئەكېلىش دېگەن ماخىل نەرسىگە كۈچىمىزنى مەركەزلەشتۈرسەك، ئاندىن ئۇنىڭ نەتىجىسىنى كۆرۈشكە باشلايمىز. ئاندىن ئۇ بىزنى، قانچىلىك مۇرەككەپلىكىنى 10 ئاينىڭ ياغى كۆرۈۋاتىمىز ئەھۋالىمىزنى. بىزدە بىر ئېقىم شەكىللىنىشى كېرەك. ئېقىم شەكىللەنمەي تۇرۇپ، ھەممىنى بىر يەرگە ئەكېلىمەن دېيىش، مېنىڭ نەزىرىمدە بۇ بىر ئەخمىقانىلىق بىر ئوي بۇ. ئاندىن بايام دەپ ئۆتتۇق، ئۇ پۇل نەدىن كېلىۋاتىدۇ، مائاش نەدىن كېلىۋاتىدۇ؟ بۇ ھەممە دەرنەك، ئۇ بۇ دەيمىز، ھەممىسى بىردىن قاقشاپ باقتۇق. ھەر قانداق بىر نەرسىنىڭ بىر مەنبەسى بولىدۇ. ئۇ بىزگە خەجلىنىۋاتقان پۇل نەگە كېتىۋاتىدۇ؟ نېمە ئۈچۈن شۇ خىتاي ھۆكۈمىتى شۇنچىۋالا كۆپ مەبلەغنى سېلىشقا رازى؟ ئەنە بۇنىمۇ ئويلاش كېرەك. ئەنە بۇنىڭكى ھازىر ئىشلىتىۋاتقان تاكتىكىسى ئىنتايىن ھېلىقى ئىلغار ھەم ھەر خىل ئۇسۇللار بويلاپ ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بىز ئۇنىڭغا تەييار، نەچچىلىكىنى بىز چۈشىنىۋاتىمىز ئاشۇ ھۇجۇمنىڭكى. ئەمدى بۇنىڭكى ماھىيىتىنىمۇ بىلىشىمىز كېرەك. ئازراق بىر نەرسە ئۆگىنىشىمىز كېرەك دەپ قارايمەن. رەھمەت. رەھمەت. مەن بىر ئېغىز نۇرگۈل خانىمنىڭ كەينىگە قىستۇرۇپ قوياي گېپىمنى، قوشۇمچە قىلىپ. شۇڭا بىز ھېلىقى ھەممەيلەننى بىرلەشتۈرىمىز، ھەممە ئادەمنى ئەكېلىمىز، ئىسمى چىققاننى بىر يەرگە ئەكېلىمىز دەپ، بۇنداق بىر نەرسە يوق. ئۇلار ھەرگىز مۇمكىن ئەمەس كەلمىدى. ھېلى خىتاي بۇنچىلا پۇل خەجلەپ، شەرقىي تۈركىستاندا نەچچە تىرىليون يىللىق چىقىۋاتقان دوللارنىڭ بىر كىچىككىنە بىر سۈيىنى تاملىتىپ قويغانلىقچۇ. شۇنىڭ بىلەن باشقۇرۇپ كېلەيلىك. مانا دۇنيادىكى باشقا دۆلەتلەرگىمۇ داملىتىپ قويدى خىتاي. بىزدىن ئالغاندا نەچچە تىرىليون دوللار پۇلنىڭكى ئانچە-مۇنچە بىر كوكىسىنى، پۇرىقىنى پۇرىتىپ قويدى. شۇنىڭ بىلەن گوللاپ كېلىۋاتىدۇ ھەممىسى. ئەمما بىز ئۇنى بىرگە ئەكېلىمىز دەپ، بۇ بىز ۋاقىتنى ئىسراپ قىلماسلىقىمىز كېرەك. بىز ئۆزىمىز توغرا يولدىكى ئىنسانلار بىلەن توغرا يولدا ئىشىمىزنى قىلىپ، مۇستەقىللىق ھەرىكىتىمىز توغرا ئىلەرلىشىمىز كېرەك. بۇ كوندىمۇ بىزنىڭ نەتىجىگە ئۈزدە-ئۈز ئېرىشەلەيمىز. مەن بۇنىڭغا ئىشىنىمەن. شۇڭا بىز ھېلىقىنداق ھېچقانداق ھەممە ئادەمنى بىر يەرگە ئەكېلىمىز، بىرلەشتۈرىمىز. بەلكىم بۇ ئىسمى چىققان ئوتتۇرىدىكى نەرسىلەر ھېلىقى نېمىچۇ؟ ساماندەك. پروفىللار ساغلام ئەمەس بىزنىڭ ئۇيغۇر داۋاسىدىكى. بۇنىڭ بىر قىسمى ئاشۇ خىتاينىڭكى ئاشۇ نەرسىگە، ئاشۇ ھەر خىل قوللار ئارقىلىق، ئاشۇنىڭغا ھېلىقى بولۇشۇپ قالغان مەينەت نەرسىلەر. شۇڭا بىز ئۇنى پروفىل دەپ قارىمايمەن ئۆزۈم كۆزۈمدە. بىز توغرا ئىنسانلارنى، توغرا ئىش قىلىۋاتقان ئېقىمدىكى ئىنسانلارنى توغرا ئىشىمىزنى قىلىپ، بىز ئالغا قاراپ كېلىۋېتىشىمىز كېرەك. شۇڭا بىز بۇنى ھەممىسىنى بىرلەشتۈرىمىز. بۇنداق بىر نەرسە مۇمكىن ئەمەس، بولمايدۇ. مەن قوشۇمچە قىلغان بۇ، رەھمەت. چۈشىنەلمىگەن بەزى ياش بالىلار جىق ھازىر. ياش بالىلار قەدىمنى بىلمەيدۇ، بۇرۇننى بىلمەيدۇ، ھازىرقى ياشاشنى بىلىدۇ. ئەمدى بىز چىقىپ، ھەقىقەتەن ئۆز ۋەتىنىمىز، بۇ يەردىكى بالىلار، تۇغۇلغان بالىلار، چوڭىغان بالىلار، يەنى بىراز مۇنداق سىقىپ كەلسىڭىز، يامان يامان يولىدىن ئايرىلمايدۇ. ئىچىدىكى بىر ئىككى ئوتتۇرىدا قالغانلار بولسا، بۇ يەرگە كېلىشى مۇمكىن. ۋەتىنىمىز تۈركىستان. ئۇلارنىڭ توپرىقى، مۇشۇ خەلقنىڭ توپرىقى. شۇنى بىر ئاڭلىتالىساق بىراز، كەلگىنى كېلىدۇ، كەلمىگىنى كەلمەيدۇ. ئۇلارنى تارتىپ ئەكېلەلمەيسىز. ئەمما شۇنىڭغا ياخشى سىياسەتنى ئىشلىتەلىساق، ئىچىگە كىرەلىساق، ئازراق يۈرىكىدە بىر نەرسە بار، ئەيەردە كېتىپ قالغانلار بولسا، ھە، بوپتۇ، مەيەردە مۇنداق بىر نەرسە بولۇپ قاپتۇغۇ، بىز مەيەگە كېلەيلى دېيىشى مۇمكىن دەپ بۇنچىلىك دەۋاتىمىز. دەيدىغىنىم مۇشۇ، قاراڭ. رەھمەت. شۇ بىر مىللەتنىڭ زاۋاللىققا ئۇچرىغان ياكى مۇشۇنداق ئېغىر كۈنگە قالغان ۋاقىتلاردا دۇنيا تارىخىغا قارايدىغان بولساق، ئاشۇ مىللەتنىڭ زىيالىيلىرى داۋاملىق بىرىنچى بولۇپ ئويغىنىپ، ئاشۇ مىللەتنى قاراڭغۇلۇقتىن، ئاشۇ زۇلۇمدىن قۇتقۇزۇش ئۈچۈن ئۆزىنى ئاتايدۇ. تارىختىن قارىساق، ئاساسەن ئاشۇنداق بولغان. شۇنداق بولغان ۋاقتىدا ئۇ مىللەت ئورنىدىن تۇرۇپ، قايتىدىن ئۆزىنىڭ ھۆرمىتىنى، ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرگەن. بۇنىڭدا تارىختا ئىنتايىن جىق مىساللار جىق. مەسىلەن، مۇشۇ ئىسرائىلىيە دۆلىتىنىڭ قۇرۇلۇشىدىمۇ كىمۇ؟ ئاينشتاين بىر يىلنىڭ ئىچىدە 20 نەچچە قېتىم ئاشۇ ئىسرائىلىيەگە بېرىپ كېلىپ، ئۆزى شۇنداق ئالدىراش ئادەم بولسىمۇ، ئاشۇ ئىسرائىلىيە دۆلىتىنىڭ قۇرۇلۇشىدا بۇ ئىنتايىن مۇھىم رول ئوينىغانىكەن. يەنە بىرسى بىلىمىز، ئارخىمېد. ئۇ ئاشۇ دۆلىتى تەھدىتكە ئۇچرىغان ۋاقتىدا ئۆزى ياسىغان ھېلىقى قورالى ئارقىلىق ئالدىنقى سەپكە بېرىپ، ئاشۇ ئالدىنقى سەپتە ئۇرۇش قىلغان. ئۇرۇش قىلىپ، ئاشۇ ئالدىنقى سەپتە شۇ ۋاقتىدا ئۆلۈپ كەتكەن. مانا بۇ زىيالىيلارنىڭ تارىختا ئۆزىنىڭ دۆلىتى، ئۆزىنىڭ مىللىتى ئاشۇنداق بىر زۇلۇمغا ئۇچرىپ، خارلىققا ئۇچرىپ، دەپسەندە بولغان ۋاقتىدا، ئاشۇ بىر ئالدى بىلەن ئاشۇ زىيالىيلار ئورنىدىن تۇرۇش كېرەك. زىيالىيلار مەسئۇلىيەتچان بولۇش كېرەك. لېكىن ھازىرقى ئەھۋالغا قارىساق، بەزى بىر زىيالىيلار ئاتتەكى ئۆزى قارىماققا ھېلىقى خۇددى مۇشۇ مۇستەقىللىق داۋاسىنى شۇنداق ھېلىقى كۈچلۈك تەشۋىق قىلىۋاتقاندەك قىلىپ، ھەر ھەپتە كۈنى چىقىپ سۆزلەۋاتقان بولسىمۇ، لېكىن قۇلىقىنىڭ يېنىدا تۇرۇپ داۋاملىق مانى بىرلەشتۈرەيلى، مانى بىرلىككە كېلىپ، ھېچ بولمىسا بايا نۇرگۈل خانىم دېگەندەك، مۇشۇ ئوخشاش ئىدېئولوگىيەدىكى مۇشۇ سۈرگۈندە ھۆكۈمىتىنى بىرلىككە كەلتۈرەيلى دەپ 10 ئاي بولدى چاقىرىۋاتقانغا، لېكىن مۇشۇنىڭغا بىر زىيالىي بولغان ئادەم ھازىرغىچىلىك بىر ھېلىقى ئىنكاس قايتارمىدى. ئەمما لېكىن خۇددى ئۆزىنى ئىش قىلىۋاتقاندەك كۆرسىتىپ، ھەر ھەپتە ھېلىقى ئېكرانلارغا چىقىپ سۆزلەۋاتىدۇ. بۇ نېمە مەقسەت بۇنداق قىلىشتىكى؟ بۇ خەلقنى ئالداشمۇ ياكى خەلقنى ئۇخلىتىشمۇ؟ ھازىرمۇ مانا بىز يەنە 2 ھەپتىدەك ۋاقىت قالدى. يەنىلا بىزنىڭ قېرىنداشلىرىمىز قانداق دېسە، ئەگەردە مۇشۇ، ئەگەر بىرلىشىش، ئەڭ ئاخىرقى، ھازىر تۆت ھۆكۈمەتتىكى قېرىنداشلىرىمىز ناھايىتى ۋەتەن ۋە مىللەتنىڭ مەنپەئەتىنى ھەممىنىڭ ئالدىغا قويۇپ، ھەممىنىڭ ئۈستىگە قويۇپ، ئۆزلىرىنىڭ بىرىكىدىغانلىقىنى ئېلان قىلدى، يازما ۋە ئاغزاكى جەھەتتە. بۇ ئىنتايىن بىزنىڭ پەخىرلىنىشكە تېگىشلىك ئىشلىرىمىز. مىللەت مۇشۇنداق ئېغىر كۈنگە قالغان ۋاقتىدا بىز ئۆزىمىزنىڭ شەخسىي مەنپەئەتىمىز، ھەممە نەرسىدىن ۋاز كېچىشىمىز كېرەك. ئۇنداق بولمىغاندا بىزنىڭ ئىشلىرىمىزدىن بەرىكەتمۇ بولمايدۇ، ئاللامۇ راۋا كۆرمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ زىيالىيلارنىڭ مۇشۇنداق مىللەت ئېغىر كۈنگە قالغان ۋاقتىدا ھېلىقى مەسئۇلىيەتچان بولۇش دېگەن گەپنىڭ زادى مەنىسى نېمە؟ مۇشۇ قېرىنداشلىرىمىز قېنى سىزلەر بىر تېخىمۇ چۈشەندۈرۈپ بەرسىڭىزلەر. ماۋۇ بىرلىك دېگەن نەرسە چىققاندىن كېيىن تېخى ھازىر تەكرار نەچچە كۈن ياقىمۇ بارتتى بۇنداق سوئال. تەكرار ھازىر يەنە ئېلىۋېتىپتۇ. بىرلەشتۈرىمەن دەپ مۇنداق چاقىرىپلا قويماي، باشقا خىل ئۇسۇللارنىمۇ ئىشلىتىپ باقساڭلار بولمامدۇ دېگۈچىلەر باركەن. ئەمدى بۇنى بىز سىناپ باققان، مەن بۇنى دەپ بېرەي. ئوخشىمايدىغان بىر قىسمىنى. 2020، بايام نۇرگۈل ساۋۇت خانىم دېدىغۇ، 2020 پۇل خەجلەپ بىرلەشتۈرگەچمەس بۇيرۇق چىقىدۇ دەپ. مەن ئۇنى ئاڭلىمىغان ۋاقىتلىرىم بولغاندىكىن، 2020 نۇرغۇن تەشكىلاتلارنىڭ ئادەملىرى بىلەن مەن ئالاقىلىشىپ، مېدىيادا تەشكىلاتىڭنىڭ ئىسمىنىمۇ دېمە، بىز مەخسۇسمۇ جۇڭگو ھۆكۈمىتىنىڭكى قىرغىنچىلىق قىلغان نەرسىنى مۇشۇ ئامېرىكىمۇ ئۇيغۇرلار ئۈستىدىن ئىرقىي قىرغىنچىلىق قىلىپ بەردى، جۇڭگو قىلدى دەپ ئامېرىكا قانۇن چىقاردى. مۇشۇ توغرۇلۇقلا بىر نېمە سۆزلەپ باقامسەن دېسەم، بىزنىڭ باشلىق ئۇنىمايدۇ دەيدۇ. باشلىقىڭ قايسى باشلىق دېسەم، تەشكىلاتنىڭ باشلىقى ئۇنىمايدۇ دەپ. باشلىق ئۆزى چىقامدۇ دېسەم، ئۆزى مۇمكىن ئەمەس، ھېچنەگە چىقمايدۇ دەيدۇ. بىزنى چىقارغۇزمايدۇ. مەن ئاۋازىمنى ئۆزگەرتىپ چىقىراي دېسەم، مېدىياغا چىققاننىڭ پايدىسى بولمايدۇ. چىرايىم توسسام يەنە بولمايدۇ. شۇڭا ئاۋازلىق قويساممۇ، چىرايىمنى كۆرسەتسەممۇ، مېنى كۆرگەن ھامان مەندىن ھېساب ئالىدۇ بۇلار دەيدۇ. مۇشۇنداق بېسىم باركەن. مەن بىر ئەمەس، ئۈچ تەشكىلاتنىڭكى ئادەم بىلەن سۆزلەشكەندە، مەزمۇن ئوخشايدۇ. ئىپادىلەشى ھەر خىل بولسىمۇ، مەزمۇن ئوخشاش. باشلىق ئۇنىمايدۇ دېدى. ئۆزۈڭنىڭ تەشكىلاتىنى تەشەببۇس قىلساڭ، ئۇ تەڭرىتاغ ئېكرانىغا ئانىڭ تەشكىلاتىنى ماختايدىغان چىقىرىپتۇ، پۇل بەردىمۇ يەنە بىرىم دەپ غەيۋەت شىكايەت بولمىسۇن دەپ، تەشكىلاتىڭ ئىسمىنى چىقارماي سۆزلە دېسەم، ئوخشاش جاۋاب كەلدى. بۇ ئەمدى مۇشۇ ئارقىلىق مېدىيادا سۆزلەپ، مۇنداق يېقىنلىشىپ، بىرلىشىش دېگەنلەر مۇنداق ئانچە-مۇنچە پايدىسى بولا دەپ، تىللاشماس، ھېچ بولمىغاندا تىللاشماس بولا دەپ، ما خىيال بىلەن چاقىرسام، باشلىق ئۇنىمايدۇ دەپ ئوچۇقلا دېدى. مەن ياق، پۇرسەتنى خاتا قىلىپ قالدىممۇ؟ 2020 دەل پۇل خەجلەپ ئەۋجىگە چىققان كۈچلۈك ۋاقتىدا خاتا تەكلىپ قىلىپ قالدىممۇ بىلمىدىم. بۇندىن كېيىن بوشاپ قالغانمىز، بۇندىن كېيىن تەكلىپ قىلسام چىقامدۇ؟ يەنە سىناپ باقىمەن بۇ ئىشنى. شۇ ئەمدى ما تۆۋەندە قېرىنداشلار. 2024. چوقۇم سىناپ. يا، ئەتىگۈنلا سىناپ باقاي. بۇ، ماۋۇ تۆۋەندىكى قېرىنداشلارنى ئاڭلىسۇن دەپ دەۋاتقان گەپقۇ بۇ. ئىشقىلىپ ھەر خىل ئۇسۇللارنى قوللىنىپ كېلىۋاتىمىز. تىللىشىپ يۈرگەن ئىش يوق. مۇشۇنى دېمەكچىدىم. رەھمەت. ئۇنداق بولسا، قېرىنداشلار، بىزنىڭ ماۋۇ تۆتىنچى باسقۇچنىڭ 30 مىنۇت ۋاقتىمۇ توشتى. ئەمدى بەشىنچى باسقۇچتا ماۋۇ ھازىر سورىغان قېرىنداشلار بار، سوئال ئەۋەتكەنچۇ. مەن ئاشۇ سوئالنى سوراي. بەزىلىرىنى ھەممىسىدىن سوراپتۇ، بەزىلىرىنى نۇقتىلىق ھالدا مەلۇم بىر قېرىندىشىمىزدىن سوراپتۇ. تۆۋەندىن كەلگەن سوئاللار. بىرىنچىسى نۇرگۈل خانىمدىن سورالغان سوئال. سىز مۇشۇ ھۆكۈمەتنى بىر قىلىش پىلانىڭىز نېمە؟ ئاندىن ھۆكۈمەتكە سايلانغاندىن كېيىن مۇشۇ ئافغانىستان، سۈرىيەدىكى ئۇيغۇرلارغا، مەسىلەن، تايلاندتىكى نېپىپ قالغان ئۇيغۇرلارغا قامىلىپ تۇرۇۋاتقان نېمە ئىشلارنى قىلىپ بېرەلەيسىز دەپ سوراپتۇ. بۇنى سورىغۇچى قىرغىزىستاندىن گۈلباھار خانىمكەن. نۇرگۈل خانىمدىن سوراپتۇ. رەھمەت. بىرىنچى سوئال، مۇشۇ ھۆكۈمەتنى بىرلەشتۈرۈش ئۈچۈن، مەسىلەن، مەن سايلانسام نېمە ئىش قىلىمەن دېگەندە، بۇ بىزنىڭ ئىشىك داۋاملىق ئوچۇق تۇرۇشى كېرەكچۇ. بىز ھېلىقى ھەرگىز ھېلىقى بېكىنمە ھالەتتە ھېلىقى ھۆكۈمەت باشقۇرماسلىقىمىز كېرەك. بولۇپمۇ ھازىرقى بىزنىڭ ئەھۋالىمىزدا خەلق بىزنىڭكى كۈچىمىزنى ئاشۇرىمىز، بىزنى قوللايدىغان ئادەملەر كۆپىيىشى كېرەك. بولمىسا ھېلىقى ھۆكۈمەتنىڭ تەسىر كۈچىنى كېڭەيتىمىز دەۋاتقان مۇشۇنداق بىر شارائىتتا بىز بىلىمىز، بۇ ھۆكۈمەتنىڭ ئاخىرى يەنە ھازىر مۇشۇ سايلامدىن كېيىن يەنە ئىككى بولۇش ئېھتىماللىقىنىڭكى نەقەدەر چوڭلۇقىنى. شۇڭا ھازىرغا قەدەر، مەسىلەن، مۇشۇ مەن شۇ كومىسسىيەنىڭ ئىچىدىكى ۋاقتىمدىن دېدىم، ھازىر تەييارلىق گۇرۇپپىسىدا يەنە شۇ مۇزاكىرىنى قىلىۋاتىمىز. بىز ھەتتا شۇ سايلام كومىسسىيەنىڭكى، شۇ غۇلامنىڭكى ھۆكۈمىتىنىڭ سايلام كومىتېتىنىڭكى ئادىمى بىلەن كۆرۈشەيلىمۇ دېدۇق. ئۇنىڭغا تەكلىپنامە ئەۋەتتۇق. ئۇنىڭغا قۇلاقمۇ سالمىدى. ئانىڭدىن كېيىن ئوچۇق ئاشكارا ماقالە يېزىپ باقتۇق بۇ توغرىسىدا، ئۇنىڭغىمۇ قۇلاق سالمىدى. ئوچۇق ئاشكارا مۇشۇ بىز ھازىر نەق مەيدان قىلىۋاتقان بۇ توغرىسىدا سۆزلىدۇق، ئۇمۇ بولمىدى. ئەنە بىزنىڭ ۋاتساپ گۇرۇپپىلىرىدا بۇ ھەقتىمۇ پاراڭ قىلدۇق. مەسىلەن، مۇشۇ پىكرىمىزنى ئوتتۇرىغا تاشلىدۇق. شۇ ۋاتساپ گۇرۇپپىسىدا شۇ غۇلام ئوسمان ھۆكۈمىتىنىڭ ئادەملىرى بار. ئۇلار چوقۇم ئۇ ئۇچۇرنى ئاپارماي قالمايدۇ، بىلىدۇ بىزنىڭ نېمە دېيىشىۋاتقانلىقىمىزنى. يەنە ئىنكاس يوق. ئانىڭدىن كېيىن ئۇنداق بولسا، يەنە بىر تەكلىپ، ئىككى پارلامېنت چىقىپ بولغاندىن كېيىن ئىككى پارلامېنتنى بىرلەشتۈرۈشنىڭ ئېھتىماللىقى نېمە دەيدىغان بۇ مۇلاھىزىنى ئوتتۇرىغا تاشلاپ باقتۇق. ئەمدى قائىدە بويىچە بىز ئاشۇ ئېھتىماللىقنىمۇ ھەرگىز ھېلىقى كۆزدىن يىراق قىلماسلىقىمىز كېرەك، نەزىرىمىزدىن يىراق قىلمايلى. بۇ داۋاملىق دېگۈدەك، بۇ بىزنىڭ شەخسىي مۈلكىمىز ئەمەس. مەيلى بۇ ھۆكۈمەت چىقسۇن، مەيلى ئۇ غۇلام ئوسماننىڭ ھۆكۈمىتى سايلىنىپ باشقا بىر ئادەم چىقسۇن، بىر نەرسە بەك ئېنىق بولۇشى كېرەك. بىز خەلق، بىزنىڭ ئۆزىمىزنىڭكى قان يىغلاۋاتقان خەلق ئۈچۈن خىزمەت قىلىمىز دەپ چىقىۋاتىمىز بۇ يەرگە. بۇ بىزنىڭ شەخسىي مۈلكىمىز ئەمەس. ئەگەر مۇشۇنى ياخشى ئېلىپ ماڭالىسا، ئەڭ مېنىڭ ئۆزۈمنىڭ شەخسىي نېمەم، كۆز قارىشىم بۇنىڭدا، بىز ئازراق ۋىجدان ئازابى تارتىمىز. تارتىدىغان ۋىجدان ئازابىمىز ئازراق يەڭگىللەيدۇ. ئەگەر مۇشۇنى يەنە قالايمىقان قىلىپ مېڭىۋەرسەك، بىزنىڭ تارتىدىغان ۋىجدان ئازابىمىز ئېغىرلاپلا قالماستىن، بىز ئەمەلىيەتتە جىنايەتچى. مەن ئاشۇنداق دەپ قارايمەن. بىز ئەگەر مۇشۇ ئورۇنغا چىقىۋاپ، ئۆزىمىز قىلىشقا تېگىشلىك ئىشنى قىلماي، نېمە قىلساق، بىز ھەقىقەتەن خەلقنىڭ ئالدىدا بىز جىنايەتچى. قائىدە بويىچە بىز جىنايى جاۋابكارلىق بېرىشىمىز كېرەك. يەنى تارتىلىشىمىز كېرەك. ئاشۇنداق قىلىۋاتقانلارنىمۇ جىنايى جاۋابكارلىققا تارتىش، نېمە، ھوقۇقىمىز بار، بىر خەلق سۈپىتىدە. مەن ئاشۇنداق دەپ قارايمەن. ئەمدى ئىككىنچى سوئالغا كەلگەن چاغدا، مەيلى تايلاندتىكى تۈرمىدە يېتىۋاتقان قېرىنداش بولسۇن، بۇنىڭ نۇرغۇن نەرسىلەر ئەمەلىيەتتە دىپلوماتىك ئۇسۇلدا بولىدۇ. بۇ دىپلوماتىك ئۇسۇل ھېلىقى ئوچۇق ئاشكارا ھۆكۈمەت بىلەن ھۆكۈمەت ئوتتۇرىسىدا ئەمەس، بەزى ۋاقتىدا بۇ پاراللېل يەنە بىر ماڭىدىغان لىنىيەمۇ بار. پەردىنىڭ ئارقىسىدا بولىدىغان دىپلوماتىك ئۇسۇل. شۇ ئۇسۇللارنىمۇ ھەرگىز كۆزدىن يىراق قىلماي سۆزلىشىش كېرەك. ئاشۇ ئەندىن بىرسى يا مانا خەلقئارادىكى سىستېمىنى ياخشى چۈشىنىش كېرەك. خەلقئارادىكى سىستېمىنىڭ قايسى قىسمىنى بىز ئىشلىتەلەيمىز؟ بىز سۈرگۈن ھۆكۈمەتتە بىرلام ئەمەس. ھازىر مۇشۇ تۇرقىنىڭ ئۆزىدە مۇشۇ ئاكتىپ، مۇشۇ مېڭىۋاتقان سۈرگۈن ھۆكۈمەتنىڭ 36سى بار دۇنيادا. ئاشۇ 36نىڭ بىرسى بولالايمىز. ئەگەر بىز ھەقىقىي مۇۋەپپەقىيەتلىك ئۆزىمىزنىڭكى ئاۋام پالاتا، كېڭەش پالاتانى تەشكىللەپ، ئۇنىڭدىن كېيىن بىز سۈرگۈن ھۆكۈمىتىنى پەيدا قىلالىساق دېموكراتىك ئۇسۇلدا، ئاشۇ 36نىڭ بىرسىگە ئايلىنىش ئېھتىماللىقىمىز ئىنتايىن چوڭ. شۇڭا بىز يېڭى ئەمەس، مۇنداقچە ئېيتقان، بۇ يەر شارىغىچۇ. بۇنىڭ ئالدىدا بىزنىڭ بۇ قەدەمنى بېسىپ بولغان باشقا ھۆكۈمەتلەر بار. ئاشۇ ھۆكۈمەتلەر قانداق ئۆزىنىڭ قوللىشىغا ئېرىشەلىگەن بولسا، بىز مەيلى خىتاينىڭ قانچىلىك كۈچلۈك بولۇپ كېتىشىدىن قەتئىينەزەر، بىزمۇ ئۆزىمىزگە چۈشلۈق، تېگىشلىك ھېلىقى قوللاشقا ئېرىشەلەيمىز. ئاشۇ يولنى ئىزدىسەكلا چىقىدۇ. ئۇ خەق تاپالىغان يولنى بىزمۇ تاپالايمىز. شۇڭا بۇ يۇمشاق قول دىپلوماتىك ئۇسۇلنى ھەرگىز سەل قارىماسلىق كېرەك. ئاشۇنىڭ بىلەن ئاندىن بىرسى ئۇ قېرىنداشلارنى قانداق قۇتۇلدۇرۇپ ئېچىقىش، يەنە بىرسى قايسى دۆلەت قوبۇل قىلىدۇ، نەگە يۆتكىيەلەيمىز؟ بۇ نەرسىنىمۇ ئويلىشىش كېرەك. ئاشۇنىڭ ھەممىسى يۇمشاق ئۇسۇل بىلەن بولىدۇ. بۇ سوئالغا مېنىڭ بېرىدىغان جاۋابىم مۇشۇنچە. رەھمەت. مەن بۇنىڭ تەپسىلاتىغا كىرمەيمەن. چۈنكى بۇنىڭ تەپسىلاتىغا كىرسەك، بۇنىڭ نۇرغۇن ھېلىقى تېخنىكىلىق نېمىگە بېرىپ تاقىشىدۇچۇ. مەن ئۇ نېمىدە، ئورۇندا ئەمەس ھازىر. شۇڭا ئۇنى مەن دېسەم بولمايدۇ. رەھمەت. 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 ئەمدى ئىككىنچى سوئال، ھەممە قېرىنداشلاردىن سورالغان سوئالكەن. دەيدۇ، ئەگەر سىز بۇ قېتىمقى سايلامدا سايلىنالماي قالسىڭىز، يەنە داۋاملىق ھۆكۈمەتتە تۇرامسىز؟ دېگەنكەن، بۇنى ئالىيە ئاۋتوۋا دەيدۇ، قىرغىزىستاندىن ئاۋتوۋا خانىم سوراپتۇ. ئۆزبېكىستان. قېنى، قايسى؟ ھەممىسىدىن سوراپتۇ. كىم بىرىنچى بولۇپ جاۋاب بېرىدۇ، قېنى؟ مەن بېرەي. ھە، مەرھەمەت. مەن بېرەيمۇ؟ ھە، ھە. بۇنى سوئال دېگىلى بولمايدىكەن. بۇ يەردىكىلەر سايلىنالماي قالسا بىر يەرگە قېچىپ كېتىدىغان ئىش يوق. بۇ يەردىكىلەر پارلامېنتنىڭ كاندىدات ئەزاسى ھازىر. پارلامېنتقا كىرگەنلەر دېمەمسىز؟ ياق، تېخى توشمىدى ۋاقىت. بىز ھازىر ھەممىسى كاندىدات. ئاشۇ سايلام كۈنىنىڭ ئۆزى بۇ رەسمىيلىشىپ بولىدۇ، ھېچنەرسە قاچقىلى بولمايدۇ. ماۋۇ ئالىيە خانىم، ما سوئالنى خاتا سوراپ قويۇپسىز. مەرھەمەت، باشقىلار جاۋاب بەرسۇن. يەنە باشقىلارنىڭ، باشقا قېرىنداشلىرىمىزنىڭ ئوخشىمىغان جاۋابى بولسا. ھەممىسىدىن سوراپتۇچۇ. ئەمدى بۇ يەردە ئەڭ مۇھىم نەرسە، مېنىڭچە، ئەگەر مۇشۇ سايلامدا ئۇتتۇرۇپ قويساڭلار، سايلىنالماي قالساڭلار، خاپا بولۇپ، ھۆكۈمەتنى تاشلاپ كېتىپ قالامسىلەر دېمەكچى. كېتىپ قالامسىلەر يا كەتمەي يەنە داۋاملىق ھۆكۈمەتنى پۈتۈن ۋۇجۇدۇڭلار بىلەن مۇشۇنداق قوللاپ، ئىشلەمسىزلەر دەيدۇ. بولمىسا ھەر خىل جاۋاب بېرەيلى، چوقۇم يەنە سورايدىغانلار چىقىدۇ. ھەر خىل، ھەر خىل ئوخشىمايدىغان جاۋابلارنى بېرىپ قويايلى. مېنىڭ چۈشىنىشىمدە، ئاشۇ بۇ سوئالنى 11-ئاينىڭ 12-كۈنىدىن كېيىنكىگىنى مەركەز قىلىپ تۇرۇپ، ئاشۇنى كۆزدە تۇتۇپ تۇرۇپ سورالغان سوئال دەپ بىلدىمچۇ. ئەگەر ئۇ سەن يەنە شۇ ھۆكۈمەتكە، مېنىڭ پەرىزىمدە بىز، غېنى ئەپەندىم دېگەندەك، بىز 11-ئاينىڭ 12-كۈنى بىر قىسىملىرىمىز كېڭەش پالاتانىڭ ئىچىدە، بىر قىسمىمىز ئاۋام پالاتانىڭ ئىچىدە بولىمىزچۇ. بىز يەنىلا سىستېمىنىڭ بىر قىسمى. لېكىن ھۆكۈمەتنىڭ بىر قىسمى بولماسلىقىمىز مۇمكىن. شۇڭا بۇ ھېلىقى ئۆزىمىز قەسەم قىلىپ كىرگەندىكىن، 4 يىللىق مۇددەت توشقۇچە بېسىپ ئولتۇرۇپ ئۆزىمىزنىڭ ۋەزىپىمىزنى ئۆتۈشىمىز كېرەكچۇ. ئاشۇنداق بولغاندا ئاندىن بىز ھېلىقى نېمە دەپ قول كۆتەردۇق؟ بۇ سوئالنى ئۆزىمىزدىن سورىشىمىز كېرەك. بۇ چۈنكى بىز ئىشلەيمىز، مۇشۇ ئىشنى توغرا قىلىمىز دەپ قول كۆتەردۇق. شۇڭا ئاشۇ پارلامېنت ئىچىدە مۇددىتىمىز توشقۇچە تۇرۇش كېرەك. ئەنە ئۇ ھۆكۈمەت، مەسىلەن، كىم پرېزىدېنت سايلانسا، ئۇ پرېزىدېنت ئۆزىنىڭكى مىنىستىرلىق ئىچكى كابىنېتىنى ئۆزى پەيدا قىلىدۇ. ئۆزى ئادەم تاللايدۇ. ئادەم تاللىغان ۋاقتىدا ئۇ پارلامېنتنىڭ ئىچىدىكى ئادەم تاللىشى ناتايىن. چۈنكى ئۇ مىنىستىرنى سىرتتىن ئۆزى تەكلىپ قىلىپ ئەكىرىپ، ئۆزى تاللاپ تۇرۇپ ئىشلىتىدىغان نەرسە. ئۇنى تاللىغان تىزىملىكىنى كېڭەش پالاتا قارارىنى ئۆتكۈزىدىغان نەرسە. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئۇ پرېزىدېنتنىڭ كىمنى تاللايدىغان، كىمنى ياخشى كۆرۈپ، قايسى نېمىگە، ئورۇنغا قويىدىغىنىنى بىلمەيمىز ئۇنى. ئۇ شۇ سايلانغان كىشىنىڭ ئۆزىگە باغلىق نەرسىدە. ئۇ بىزنى بەلكىم تاللىماسلىقى مۇمكىن. تاللىمىسا مەيلى، لېكىن بىزنىڭكى يەنىلا پارلامېنتنىڭ ئىچىدە ئۆتەيدىغان ۋەزىپىمىز بار ئۆزىمىزنىڭ. مىللەت ۋەكىلى ۋەزىپىمىز. شۇ ۋەزىپىمىزنى يەنىلا جان-دىللىق بىلەن 4 يىلنى توشقۇزۇپ ئورۇنلىشىمىز كېرەك. ئەمدى بۇ خەلقنىڭ بىزگە تاپشۇرغان ۋەزىپىسى دەپ قارايمەنچۇ. مېنىڭ جاۋابىم شۇنچىلىك. توغرا، توغرا، ناھايىتى ياخشى جاۋاب بولدى. يەنە باشقا قېرىنداشلىرىمىز. مەن بىر گەپ قىلاي، ئىككى ئېغىز. يەنى بۇ سوئالنى سورىغان ئادىمىز نېمىدەك سوراپچۇ، ما ئۇيغۇرلارنىڭكى ھازىر بەك جىق بولۇپ كەتكەنىكەن بۇنداق نەرسىلەر. يەنى بۇ يەردىن ھەيدەپ چىقىپ باشقا ئىشلار بولامدۇ دەپ سورىغان ئوخشايدۇ. مەن بۇنىڭغا ئېنىق جاۋاب بېرەي. چۈنكى بىز بۇ يەرگە ئىشىنىپ بىر نەرسە قىلىش ئۈچۈن كەلدۇق. باياتىن نۇرگۈل خانىم غۇلام ئوسمان ئەپەندىنىڭ ھۆكۈمىتى ئۇ بۇ دەپ دېگەن گەپلەرنى چىقاردى. مەن بەك ئۇلارغا ئۈمىدۋار قارىمايمەن. ئۇلار ئۇنداق ئىنسانلار ئەمەس. زاتەن ئىككى توك-توك ئامېرىكىدىكى ئادەملەر، شىمالىي ئامېرىكىدىكى. مەن ئۇلاردىن ھۆكۈمەتمۇ بولمايدۇ دەپ قارايمەن. مەن بىزگىمۇ كىرمەيدۇ. چۈنكى مەن ئۇنىڭ ئىچىنى، سىستېمىنى بەك ياخشى بىلىمەن. ھەممە گەپنى بۇ يەردە دەپ ئولتۇرماي. چۈنكى ئۇلدىن بىزنىڭ ئۇيغۇرلارغا ۋاپا يوق. بىز بۇ ھۆكۈمەتتىن سايلىنالماي قالساقمۇ تۇرۇۋېرىمىز ئىچىدە. قائىدىسى، قانۇنى شۇ. بىز بۇنى كۈچلەندۈرۈپ مېڭىشىمىز كېرەك. بىر ھۆكۈمەت بويىچە. يەنە مەن بۇ يەردە بىر نەرسىنى تەكىتلەي، بىزنىڭكى ئۇيغۇر خەلقىگە. سىزنىڭكى قوراللىق كۈچىڭىز قايسى ھۆكۈمەتنىڭ يېنىغا كەلسە، شۇ توغرا دەپ قاراپ يېنىدا تۇرسا، شۇ ھۆكۈمەت بولىدۇ بۇنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى. يەنى قوراللىق كۈچ كەلمىگەن ھۆكۈمەت، ھۆكۈمەت ئەمەس بۇنىڭكى. شۇنىڭغا لايىق بىر سىياسىي قانات بولۇپ شەكىللىنەلىگەن بىر ھۆكۈمەت، بۇنىڭدىكى شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمەت بولدى. بىز مۇشۇ ھۆكۈمەتنى خەلق سايلىمى ئارقىلىق شۇ نەرسىگە چىقىرىمىز دەپ تىرىشىۋاتىمىز. خۇدايىم بۇيرۇسا بۇنى ئەمەلگە ئاشۇرىمىز. شۇڭا ئۇيغۇر خەلقىگە يەنە بىر تەكىتلەيدىغان يېرىم، ئەسكىرىي كۈچنىڭكى، قوراللىق كۈچنىڭكى يېنىدا بولمىغان ياكى بۇنىڭغا ساھىب بولمىغان ھۆكۈمەت بۇندىن كېيىن ھۆكۈمەت بولالمايدۇ. شۇنىڭ بىلەن بىللە ماڭالىغان، شۇنىڭكى نېمەلىرى بىلەن بىللە قىلالىغان ھۆكۈمەت، ھۆكۈمەت. شۇڭا بۇندىن كېيىن بۇ ھۆكۈمەت بىر بولىدۇ. بىز ئىككى بولاپ قالمايمىز. نۇرگۈل خانىمنىڭ دېگەن گەپلىرىگە مەن ئىشەنمەيمەن، قېتىلمايمەن. ھەم بۇ گەپلەرنى دېمەسلىك كېرەك، ئىككى، ئۈچ دېگەن نەرسىنى. بىزنىڭ چۈنكى ۋاقتىمىز قالمىدى. چۈنكى ئۇيغۇر ئارېناسىدىكى سىياسەتچىلەرنىڭ ھەممىسى بۇنىڭغا ھازىر چوڭلار مۇشۇنداق قاراقلىق. بىز مۇشۇنداق بولسا توغرا بولىدۇ دەپ قاراپ يەكۈن چىقاردۇق. مۇشۇنداق بولدى بۇندىن كېيىن. بىزنىڭ مۇشۇ قىلماقچى ھۆكۈمەت، بىزدە بىردىنبىر ھۆكۈمەت بولدى. مەيلى باشقا ئۆزىنىڭ ھۆكۈمىتى دەۋالغانلار كەلسۇن كەلمىسۇن. بۇندىن كېيىن مۇشۇ كۈچلۈك بىر شەكىلدە ئۆزىنىڭكى ھەقىقىي ئەسكىرىي قانىتى بىلەن، ئۆزىنىڭ كۈچلەنگەن سىياسىي قانىتى بىلەن مەن مۇشۇ ھۆكۈمەتنىڭكى بىردىنبىر ھۆكۈمەت بولىدىغانلىقىغا، شەرقىي تۈركىستان خەلقىگە ۋەكىللىك قىلايدىغانلىقىغا ۋە شەرقىي تۈركىستان خەلقىنى مۇستەقىللىققا ئاپىرايدىغانلىقىغا ئىشىنىمەن. بىز نەچچە يىلدىن ياقى مۇشۇ ئىششىقتا، مۇشۇ ئوتتا كۆيۈپ يېنىۋاتىمىز. بىز مۇشۇنى قىلىشقا بەل باغلىغان. بۇنى چوقۇم قىلىپ چىقىمىز، ئىنشائاللا، خۇدايىم بۇيرۇسا. مەن دەيدىغان گېپىم بۇ. رەھمەت، رەھمەت. يەنە باشقا قېرىنداشلىرىمىزنىڭ ئوخشىمىغان جاۋابى بارمۇ بېرىدىغان؟ بولمىسا، مەن يەنە ئىككىنچى سوئالغا ئۆتۈپ كېتىمەن. ھە، ئۈچىنچى سوئالكەن. ئۈچىنچى سوئال يەنە نۇرگۈل خانىمدىن سوراپتۇ. بۇنى سورىغۇچى نورۋېگىيەدىن زۆھرە ئەيسا خانىم ۋە قازاقىستاندىن شەھرىبانۇ خانىم ئادەم سوراپتۇ قازاقىستاندىن. مۇنداق دەيدۇ: نۇرگۈل خانىم، سىز بىلەن يېڭىدىن تونۇشقاندا، سىز دېموكراتچى، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىدا ئىشلەيتتىڭىز. ھازىر سىز سۈرگۈندە ھۆكۈمەتنى مۇھىم بىلىپ، مۇستەقىللىق يولىغا ماڭدىڭىز. بۇنىڭغا نېمە سەۋەب بولدى؟ چۈشەندۈرۈپ بەرسىڭىز دەيدۇ. مەن بۇنى ۋاتساپ توپىدا بىر قاتار جاۋاب بەرگەن. بۇ ئۇزۇن جاۋاب، لېكىن بۇ ئۇزۇن جاۋابنى بۇ يەردە بېرىپ يۈرمەي. بۇنى قىسقارتىپراق ئېيتقان ۋاقتىدا، 4 مىنۇت ۋاقىت بېرىمىز سىزگە. 4 مىنۇت ۋاقىت ئاشۇ يېتەرلىك دەپ قارايمەن. بۇ مېنىڭ بۇرۇندىن تارتىپ ھېلىقى تۇتۇپ كېلىۋاتقان نەرسەم، بۇ ھېلىقى بىزدە بىر ھېلىقى كىشىلىك ھوقۇق بىلەن ئىگىلىك ھوقۇق دەيدىغان نەرسە، بۇ ئۇقۇم بولۇشى كېرەك دېگەن ئۇ نەرسە مېنىڭ كاللامدا بار. شۇڭا مەن مۇشۇ ئاۋسترالىيەدىكى ئۆزۈم تۇغقان دۆلەتتىكى ئۇيغۇرنىڭكى ئىشىغا ئارىلاشقاندىمۇ، مەيلى قانداق بولۇشىدىن نەزەر، بىرىنچىدىن، بىزنىڭ ھوقۇقىمىز نېمە مۇشۇ دۆلەتتىكى؟ مەسىلەن، مۇشۇ دۆلەتكە بىز ئۆزىمىز تاللاپ، ئۆزىمىزنى سۈرگۈن قىلىپ كەلگەن. ئۇنداق بولسا، مەن مۇشۇ نېمىنى، مېنىڭ بېقىۋالغان دادام، بېقىۋالغان ئانام دېگەن بىر دۆلەت دەپ تاللىغانكەنمىز. ئۇنداق بولسا، مېنىڭ ما دۆلەتتىكى ھوقۇقۇم نېمە دەيدىغان نەرسىنى ئالدىنقى ئورۇنغا قويۇپ تۇرۇپ ئىشلەپ كەلگەن. ئانىڭدىن كېيىن بۇ ھېلىقى مۇستەقىللىق دېگەن مەسىلىسى كەلگەن ۋاقتىدا، باياتىن بىر نەرسىنى ئېنىق دېدىڭلار، بۇ مۇستەقىللىق يولىدىكى ئىزدىنىش بىزنىڭكى ئىچىمىزدە بۇ ئۇماچ بۇ. ھېلىقى ھېچكىمگە بىر ھېلىقى ئۈمىد بېرەلمەيدىغان ئاشۇنداق بىر ھالەتتە ماڭغىلى ناھايىتى ئۇزۇن بولدى. ئۇنىڭكى ھېكايىسىنىمۇ كۆپ ئاڭلىدۇق. ئەنە شەخسەن مەن بۇ توغرىسىدىكى ھېلىقى يېزىلغان ئۇ ئېقىپ چۈشكەن نەرسىنىمۇ ئاشۇ لەۋزىمنى چىشلەپ تۇرۇپ ئوقۇدۇم. بۇ زادى نېمە بۇنىڭ ئىچىدە؟ كۆپلىگەن يېزىلغان ماتېرىياللارنىڭ ھەممىسىدە مەن بايان دەپ ئۆتكەندەك، بۇ ھېلىقى پاكىتنى ئاساس قىلىپ تۇرۇپ، رېفېرېنسنى ئاساس قىلىپ تۇرۇپ كىتاب يازغان ئەھۋال ئىنتايىن ئاز بىزدە. بىزدە تارىخ يازسىمۇ، ھېسسىياتنى ئارىلاشتۇرۇپ تارىخ يازغان ئەھۋال بار. مەن ئاشۇ كىتابلاردىن ئوقۇش جەريانىدىمۇ بىر نەرسىنى ھېس قىلدىم. ھەممىسى، كۆپ قىسمى ھېسسىياتقا تايىنىپ تۇرۇپ يېزىلغان نەرسىلەر. ھېلىقى ئەمەلىيەتنى ئاساس قىلىپ تۇرۇپ، ھېلىقى بىزگە بىر نەرسىنى ئۆگىتىش ياكى بولمىسا بىر نەرسىنى بىزگە ھېلىقى مىراس قالدۇرغاندەك بىر ئىدېئولوگىيە، بىر ئىدىيەنى مىراس قالدۇرۇپ، مۇنداق ئاشۇنى مەقسەت قىلىپ يېزىلغان كىتابلار ئەمەس. ئەنە شۇ، ئاشۇ كىتابنى ئوقۇۋاتقان ۋاقتىمدا ماڭا ئۇنداق ئۈمىدنى بەرمەيدۇ. بۇ مۇستەقىللىق يولىدا مانداق ئادەملەر بىلەن بىر يەرگە كېلىپ، مانداق ئىشلىسەم بولىدىكەن دەيدىغان. شۇڭا مېنىڭ ئەڭ قىلالايدىغان، قولامدىن كېلىدىغان ئىش بۇ ئۆزىمىزنىڭ كىشىلىك ھوقۇق. مەن كىشىلىك ھوقۇقنى مەركەز قىلغان ئەھۋال ئاستىدا تۇتقان نۇرغۇن نەرسىلەرگە ئارىلاشتىم. نۇرغۇن نەرسىلەرنى ھەم بىلىمەن. بۇ ئۆزۈمنىڭ كۆز ئالدىمدىن ئۆتكەن نەرسىلەر. لېكىن ما يەردە بىر مەسىلە بار. بىز مۇشۇ كامپا مەسىلىسى باشلانغاندىن تارتىپ، بىز پۈتۈن خەلق، بىز مۇشۇ پۈتۈن دىياسپورادا بىز ھېلىقى كەڭ كۆلەم ساراڭ بولۇپ كەتتۇق. بىز ھېلىقى نېمە ئىش قىلىشىمىزنى بىلەلمىدۇق. ئۇنىڭ نېمە ئۈچۈن نېمە ئىش قىلىشىمىزنى بىلەلمىدۇق؟ چۈنكى بىزدە سىستېما يوق. بىزنى بىر نەرسىنى مۇنداق تۇتۇپ تۇرۇپ بىر يەرگە تەشكىللەيدىغان سىستېما يوق. سىستېما بولمىغاندىكىن بىز ھەممە ئادەمنى مۇنداق، ئىنگلىزچىدە بىر گەپ بار، مەس موبىلايز دەيدىغان. بۇ كەڭ كۆلەمدە ھەرىكەتلەندۈرۈپ، بىر ئۆزىمىز بىر ھەرىكەتكە كېلىپ، ئۆزىمىزنىڭ ئاۋازىنى پۈتۈن دۇنياغا ئاڭلىتىپ، ھازىرقى پەلەستىنلىكلەر ئاڭلىتىۋاتقانچىلىك ئاڭلىتالمىدۇق. بىر قىرىلىۋاتقان بىر مىللەت. ئەمدى بۇ يەنە چۆگىلەپ، چۆگىلەپ كېلىپ، چەت ئەللىكلەر بىز ئۈچۈن، بىز ئۆزىمىزدىن كۆپرەك سۆزلەۋاتقان بىر ئەھۋالغا چۈشۈپ قالدۇق. ئاشۇمۇ مېنىڭ ئىچىمنى ناھايىتى ئاچچىق قىلىدۇ. ئەمدى يەنە بىرسى، مەن نۇرغۇن تەشكىلاتلارنىڭكى بېرىپ، ئاشۇ خەقلەر بىلەن سۆزلەشكەن شۇ نېمىلىرى بار. ئۇلارنىڭكى دەۋاتقان گېپىمۇ بىر ناھايىتى تار مەنىدىكى ئۆزىنىڭ تەشكىلاتىنىڭكى بۇرنىنىڭ ئۇچىدىكى مەنپەئەت. شۇنى مەقسەت قىلىپ، بۇ يەردە ھېلىقى بىز ھازىر بايان دەپ كېلىۋاتقاندەك بۇ دۆلەتچىلىك، بۇ پۈتۈن بىزنىڭكى كەلگۈسىمىز، ئىگىلىك ھوقۇق، بۇ ئۆزىمىزنىڭكى بۇ ھېچ يوقما دېگەندە مۇنداق بىر نەرسە، بىر دىگنىتى دەيدىغان نەرسە بار. ئۇنداق نەرسىنى سۆزلەمەيدۇ ئۇ يەردە. بىزدە بىر ئىززەت ھۆرمەت دەيدىغان نەرسە بولمىسا، ھەممە نېمىمىزنى يۇتتۇرۇپ قويسا. مەسىلەن، ئەڭ قىسقىسى، مەن بىر مىسالنى كەلتۈرەي مۇشۇ يەردە. بىزنىڭكى مۇشۇ ھېلىقى كامپىنىڭ ئىچىدىكى، لاگېرنىڭ ئىچىدىكى ئاياللارنىڭكى پۈتۈن نېمىدە ھېلىقى باسقۇنچىلىققا ئۇچرىغان ئاشۇ رېپورت چىقتى، مەسىلەن. بىزنىڭ نوپۇسىمىزنىڭكى 3 يىلنىڭ ئىچىدە نەچچىرەك چۈشۈپ كەتكىنىنى، نەچچىرەك توختىلىپ كەتكەنلىكىنى ئاشۇ رېپورت چىقتى. ئاشۇ رېپورت ئادرىيان زېنز چىقىرىپ بولغان ۋاقتىدا بىزنىڭمۇ ئاۋسترالىيەدە ABC بىلەن SBS ئىككى نېمىدىن مۇشۇ بىز سىلەرنىڭكى، مۇشۇ بىز ئالدىدا مېڭىۋاتقان پائالىيەتچىلەردىن زىيارەت قىلىپ، ئاشۇ نېمىگە، خەۋەرگە چىقىرىش كېرەكتە. ھېچكىم چىقىشقا جۈرئەت قىلالمىدى. ژۇرنالىستلار ماڭا تېلېفون ئۇردى. نۇرگۈل، بىز ھەممىسى بىلەن نېمە قىلدۇق؟ ئەرلەر چىقمايمىز دېدى. ئاياللار بۇنى بىز سۆزلەشكە بىز پېتىنالمايمىز. ئۇنداق، بىزدە ئۇنداق غەيرەت يوق دېدى. سەن مۇشۇنىڭغا نېمە قىلىپ بەرگەن بولساڭ دېدى. مەن ئۆزۈم كەنبېررادا ئوقۇغانىكەن، ئاشۇ ستادىيونىڭ ئۆزىگە بېرىپ، شۇ يەردە ئىنتېرۋيۇ بەردىم. قورقمىدىم. نېمە ئۈچۈن؟ چۈنكى بىز ئۆزىمىزنى جەڭچى دەپ كۆرگەن ۋاقتىدا، ئانىڭدىن كېيىن بۇ ئىشنىڭكى ھۆددىسىنى چىقالايمىز. مەن شۇ چاغدا ئۆزۈمنى ھەرگىز ئايال كىشى دەپ ئويلىمىدىم. مەن ئۆزۈمنى جەڭچى. بولدى، نۇرگۈل خانىم. شۇنىڭ ئۈچۈن جەڭچى دەپ ئويلىغانكەنمىز، ھازىرقى مۇستەقىللىق دېگەن يەرگە مۇشۇ بىزنىڭ بىزدە بىردىنبىر چىقىش يولى، ئۆزىمىزنىڭ ئىززەت-ھۆرمىتىمىزنى تاپالايدىغان ھەم ئەسلىگە كەلتۈرەلەيدىغان، قۇرالايدىغان يول دەپ قارىغانلىقىم ئۈچۈن ھازىر مەن يەردە ئولتۇرۇپ سىلەر بىلەن سۆزلىشىۋاتىمەن. رەھمەت. ئۇنىڭدىن كېيىنكى سوئال، تۆتىنچى سوئال، يەنە نۇرگۈل خانىمدىن سورالغان سوئالكەن. مۇنداق دەيدۇ. بۇنى سورىغۇچى رىسالەت خانىم، ماۋۇ دۇنيا ئۇيغۇر ئاياللار بىرلىكىنىڭ رەئىسى. مۇنداق دەپ سورايدۇ. نۇرگۈل خانىم، سىز ئۆرلۈك مۇنبىرىنىڭ مۇئاۋىن رەئىسى ئىدىڭىز. نېمە ئۈچۈن ئۇ يەردىن ھېلىقى ئىستېپا بېرىپ چىقىپ كەتتىڭىز دەيدۇ. ئاڭلاندىما سوئال؟ ھە، مەن نېمە قىلاي؟ مەن بۇنى ئاشۇ ئايرىمخانىدا رىسالەت خانىمنىڭ ئۆزىگە جاۋابنى بېرىپ بولغانچۇ. مەن بۇ يەردە جاۋاب بېرىپ يۈرمەي. بۇ ھېلىقى بەك جاۋاب بېرىشكە ئەرزىيدىغانمۇ، مېنىڭچە مۇھىم سوئال ئەمەس دەپ قارايمەن. ھېلىقى بۇ پرېزىدېنتلىق نېمىسىگە. چۈنكى بۇنىڭغا شاھىت بولغان مۇشۇ يەردە كام دېگەندە ئۈچ ئادەم بار. سىز بار، سېيىتكان بار، ئاشۇ فرانسىيەدە بولغان يىغىن، شۇ چاغدىكى ئەھۋال نېمە ئىشلار بولغان. ئانداق بولغاندىن كېيىن مەن بۇ توغرىسىدا بۇ يەردە توختىلىپ ئۆتمەي. ئەنە مەن ئوشۇ چاغدا ئۆزۈمنىڭ تاللاش يولى، مېنىڭكى كۆز ئالدىمدىكى ۋەزىپە نېمە، ماڭا بېرىلگەن ۋەزىپە نېمە ئىدى دېگەن نەرسە، كۆز ئالدىمدا بىردىنبىر كۆرۈنۈپ تۇرغان ئىش شۇ. بىز خەلققە ئاغزىمىزدىن چىقىرىپ، تىلىمىزنى يېرىپ بىر نەرسە دېگەنكەنمىز، ئۇنىڭ ھۆددىسىدىن چىقىشىمىز كېرەك. ئاشۇ چاغدا ماڭا بېرىلگەن ۋەزىپە شۇ. ئانداق بولغاندىن كېيىن مەندە تاللاش، بۇ ھېلىقى ئۆرلۈك مۇنبىرى بۇ ئىشنى قىلمايمەن دەپ چەتكە چىقىپ كەتكەن ۋاقتىدىمۇ ماڭا چۈشىدىغان، مەن ئۆزۈمنىڭكى، ئۆزۈمدىن سورايدىغان سوئالىم، مەن بۇ ئىشنى خەققە ۋە پۈتۈن خەلققە ئاشۇ ئېكراندا تۇرۇپ ۋەدىنى بەردىم، ئۇنداق ھۆددىسىدىن چىقامدىمەن ياكى بولمىسا مەنمۇ چېكىنەمدىمەن دەيدىغان بۇ نەرسە كېلىدۇ. مەندە ئۇ چاغدا چېكىنىش دەيدىغان نەرسە يوق. مەن چېكىنمەيمەن. نېمە ئۈچۈن؟ مەن ئەگەر چېكىنىش نىيىتىم بولسا، ئۇ ۋەزىپىنى ئۆزۈم زىممەمگە ئالمايتتىم. مەن يەنە ما يۈزۈمنى قېلىن قىلىپ خەقنىڭ ئالدىغا مۇستەقىللىق دەپ بارمايمەن. نېمە ئۈچۈن؟ خەق ماڭا دەپ بولدى دەيدىغان گەپنى. سەن بىر ئۆزۈڭنى باشقۇرىدىغان بىر سىستېماڭنى قۇرالماي تۇرۇپ، نېمە ئاغزىڭدىن چىقىدىغان مۇستەقىللىق ئۇ؟ نەدە قۇرىسەن ئۇنى؟ دەيدۇ. ئاشۇنى يەنە ئاشۇ يەرگە بارامدا خەقنىڭ ئالدىغا يۈزۈڭنى قېلىن قىلىپ، ھەممىدە مەنلام ئەمەس، مۇشۇ باشقا مۇستەقىللىق دەپ يالغان ياپىلاقتىن چۆگىلەپ يۈرگەن تەشكىلاتنىڭ ھەممىسى سورىشى كېرەك. مۇشۇ سوئالنى، شەرقىي تۈركىستاننىڭ نامىنى، ئۇيغۇر دېگەن نامىنى، ئۇيغۇرىستان دېگەن نامىنى دەسسە قىلىپ نان تېپىپ يەۋاتقانلار. ھەممىسىدىن سوراش كېرەك مۇشۇ سوئالنى. يۈزى قىزىرىش كېرەك. مەن بارمايمەن ھەرگىز خەقنىڭ ئالدىغا. بۇ ئۆزىمىزنىڭكى، ئۆزىمىز بۇنداق تۇتۇپ تۇرالايدىغان بىر نەرسە بولماي تۇرۇپ، خەقنىڭ ئالدىغا قەلەندەردەك يەنە قىزىرىپ بېرىشنىڭ ئۆزى بۇ يۈز قېلىنلىقتىن باشقا ئىش ئەمەس بۇ. شۇنىڭ ئۈچۈن مانا مەن لەۋزىمنى چىشلەپ تۇرۇپ، كەلگەن ھۇجۇمنىڭ قانچىلىك بولۇشى قەتئىينەزەر، ھازىرقى قىلىپ مۇشۇ ھالەتكە ئەكەلدۇق. مۇشۇنىڭ ئۆزى، مەن غوپۇرچوڭنىڭ گېپىگە نېمە قىلىمەن؟ قىلىمىز دېدۇق، قىلدۇق، ھازىرقى ھالەتكە ئەكەلدۇق. بۇمۇ يەنە كېڭەيسە كېڭىيىدىكى، ھەرگىز كىچىكلەتمەيمىز. مېنىڭ مۇشۇ يەردە دەپ قويىدىغان گېپىم، رەھمەت. ياخشى، رەھمەت. يەنە بىر سوئال، ماۋۇ ئابدۇللا قاراخان ئەپەندىمدىن سورىغان سوئالكەن. بۇنى سورىغۇچى نورۋېگىيەدىن زۆھرە ئەيسا خانىمكەن. مۇنداق دەيدۇ. ئەپەندىم، سىزنىڭ كەينىڭىزدە نۇرغۇن كىشىلەر سىزنى خىتاي بىلەن قويۇق مۇناسىۋىتى بار، ئىشەنچلىك ئادەم ئەمەس دەيدىغان گەپ سۆزلەرنى تارقىتىدىكەن. بۇنىڭغا قانداق قارايسىز؟ دەيدۇ. ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ ھەئە، كېلىۋاتىدۇ. تەبىئىي، مەن جىق نېمە بولغاندىكىن، مېنىڭكى، مېنىڭ كەينىمدە خىتاي جىق گەپ تارتتى-دە. مەن ئۇنىڭغا جاۋاب بېرىپ بولدۇم توپلاردا، ماڭا سوئال سورىدى نەچچە قېتىم. ئۇزۇن يىل بولغان بىر كىچىك بىر ئىش. مەن ئۇنىڭغا نەچچە قېتىم جاۋاب بەردىم بۇ يەردە. ئۇنداق گەپ مېنىڭ كەينىمدىلا ئەمەس، نۇرغۇن ئىنسانلارنىڭ كەينىدىن تارقىتىدۇ بۇلار. ئۇيغۇرلار مۇشۇنداق بىر مىللەت. ئوچۇق بىر نەرسە بولسا مەن جاۋاب بېرىمەن. ھە، ئۇنداق بولسا، ھازىر سوئالمۇ تۈگىدى. يەنى قېرىنداشلىرىمىزدىن ئەگەر سوئال بولسا، مەن ئەگەر سورىيالماي قالغانچە، ئۇنتۇلۇپ قالغان، ئۇنداق مۇنداق. قېرىنداشلىرىمىز بىۋاسىتە ھازىرقىدەك مۇشۇنداق ئەۋەتسىمۇ بولىدۇ، ۋاتساپتىن ماڭا. يەنى بىزنىڭ 10 مىنۇتتەك ۋاقتىمىز بار. تېلېفون قىلسىمۇ بولىدۇ، ھازىر تېلېفونمۇ قولايلىق. بولمىسا بىز يەنە 10 مىنۇتتىن كېيىن بىزنىڭ بىرىنچى قېتىملىق مۇشۇ مۇنازىرە، پىرېزىدېنتلىق كاندىداتلىرىنىڭ مۇنازىرىسى ئاخىرلىشىدۇ. مەن يەنە بىر تەكشۈرۈپ مەن بىر نەرسە سوراي دېگەن. ھە. مانا ماۋۇ تۈگىسە خەق بىزدىن سورايدۇ دەپ ئويلاۋاتىمەن. ئەگەر خەقلەر مانى كۆرگەندىن كېيىن، ئەندىن كېيىن ئويلاپ، ئاپلا مانداق نەرسىنى سورىساق بوپتىكەن. يەنە چىقسا ئېكرانغا دېسە، ۋاقىت مەسىلىسى بار بولغاندىن كېيىن، ئەگەر قايتىدىن يەنە بىر قېتىم چىقىدىغان ئىش بولۇپ قالسا، قانداق ۋاقىتتا بولىدۇ ئاندىن؟ ھەپتىنىڭ ئوتتۇرىغا بولۇپ قالدىغۇ ئەمدى. بىزگە ھەم كەچ بولسا بولۇۋېرىدۇ، باشقا كۈندۈز بولۇپ قالىدىغان ئورۇنلاردا. ياق، ئەمدىكى ئىككىنچى قېتىملىق مۇنازىرە، پىرېزىدېنت كاندىداتلىرىنىڭ ئىككىنچى قېتىملىق مۇنازىرىسى 5-چېسلا بولىدۇ. 5-چېسلا يەكشەنبە كۈنىغۇ، 11-ئاينىڭ. ھە، ئوخشاش ۋاقىتتا، بۈگۈنكىگە ئوخشاش ۋاقىتتا، ئوخشاش سورۇندا ئىككىنچى قېتىملىق مۇنازىرە بولىدۇ. يەنە مۇشۇ تۆت قېرىنداشىمىز بىلەن. ئەگەر بۈگۈن سورىلالماي قالغان، ئۇنتۇلۇپ قالغان سوئاللار بولسا ياكى بۈگۈنكى مۇشۇ نەق مەيداننى كۆرگەندىن كېيىن ھېلىقى كاللىدا يېڭىدىن پەيدا بولغان سوئاللار بولسا، 11-ئاينىڭ 5-كۈنىدىكىدە سورىسا بولىدۇ. ھازىر بىر تېلېفون كىرىۋاتىدۇ. بىزنىڭ يەنە 5 مىنۇتتەك ۋاقتىمىز بار. ھە، ئەسسالامۇ ئەلەيكۇم. كىمكەن بۇ؟ ئاۋاز يوق. ھە، ئۇلاندى، ئۇلاندى. بىزە يۇقىرىراق ئاۋازدا گەپ قىلامسىز؟ مەن مانى تۇتۇۋاتىمەن. كىمدىن سورايسىز ياكى ھەممىسىدىن سورامسىز؟ ئۆزىڭىز بىر ئېنىق دېۋەتسىڭىز. ئاڭلانمىدى. سەن ئۆزۈڭ ئاڭلاپ بىزگە دەپ بەرسەڭ ئوغدەك. ئاڭلانمىدى. ئاڭلانمىدى. يوق. تالىپجان، ئاڭلىغىلى بولمىدى، ئۆزۈڭ ئاڭلاپ دە. ئابدۇرېھىمجاننىڭ سوئالىدەك تۇرىدۇ. ئۆزىڭىز ئاڭلاپ بىزگە دەڭ ئۇنى. يا، بىزنى ئاڭلاۋاتىدۇ دەپ ئويلاۋاتىدۇ بۇ ھازىرچۇ. بۇ نېمە ئۈچۈن ئەگەر تۈركىيەدىكى خىتاي ئەلچىخانىسى ئەسكىرلىرىگە سابىر بۇغرا بىلەن بىر قاتار خىتايغا بارىدۇ؟ ئۆزى بۇ شەرقىي تۈركىستاندىكى سۈرگۈن ھۆكۈمەتنىڭ نېمىسى دەپ، نەدە قۇردى تەشكىل، ئۇنىڭدىن خەۋىرىم يوق. لېكىن ۋەتەنگە بارغانلىقى ھەققىدە بۇ ئوتتۇرىغا قويۇلدى. مۇشۇنىڭغا قارىغان ئېنىق بىر جاۋاب بەرسۇن. قاچان سابىر بۇغرا بىلەن بىللە خىتاي كونسۇلى ئورۇنلاشتۇرغان ساياھەت بىلەن بىللە، ئىچكىرىدىكى خىتاينىڭ قايسى قايسى ئۆلكىلىرىگە باردى، كىم بىلەن كۆرۈشتى، ئۈرۈمچىگە باردى، كىم بىلەن كۆرۈشتى، ئەجەبا ئۇ يەردە ساقچىلارنى قايتىپ كەپتۇ. مۇشۇ ھەققىدە دەلىل جاۋاب بەرسە، مۇشۇ سوئال. ھە، رەھمەت، رەھمەت. سابىر بۇغرا دېگەنلەرنى ئاڭلىدۇق، قالغانلىرى ئوچۇق ئاڭلىغىلى. مەن قايتىدىن تەكرارلاپ بېرىمەن سوئالىڭىزنى. ئابدۇغوپۇر قاراخان ئەپەندىمدىن سوراپتۇ، ماۋۇ گوللاندىيەدىكى غېنى ئۇيغۇر قېرىندىشىمىز. ئاۋۇ فېيسبۇكنىڭ ئاستىغا يېزىپ قويغانتىم دېدى، مەن ئۇنى قارىيالماي قالدىمچۇ. ھازىر مەن ۋاتساپقا قاراپ قاپتىمەن. مۇنداق دەيدۇ، مۇشۇ ئابدۇغوپۇر قاراخان ئەپەندىم خىتاي ئەلچىخانىسى ۋە مۇشۇ سابىر بۇغرا ئەپەندىم بىلەن بىللە خىتاي ئەلچىخانىسى ئورۇنلاشتۇرغان مۇشۇ ساياھەت گۇرۇپپىسى بىلەن بىرلىكتە ئىچكىرىدىكى بىر نەچچە شەھەرلەرگە بارغان، ئۈرۈمچىگىمۇ بارغان. مۇشۇ جەرياندا كىملەر بىلەن كۆرۈشكەن، نېمىلەرنى دېيىشكەن، مۇشۇ ھەقتە بىر ئاشۇ نەق مەيداندىكىلەرگە بىر ئېنىق جاۋاب بەرسە دەيدۇ. سوئال شۇكەن. ھە، بىزومان ھېلىقى ساختا پروفىلدە مېنى ئاشۇنداق بېرىپتۇ، نېمە بىلەن بىللە دەپ يېزىپتۇ ئۆتكەندە. مەن ئۇنىڭغا ۋەتەن ئۈچۈن توپىدىكى چوڭ توپتىن جاۋاب بەردىم. مەن ھېچقانداق خىتايغا مەن 1999-يىلى 4-ئايدا چىقتىم. ئۇنىڭدىن كېيىن مەن خىتايغا بېرىپ باقمىدىم. مەن بۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق يولىدا ھەرىكەت قىلىۋاتىمەن. ئۇ قېتىم باردى دەپ مېنى گەپ تېپىپتۇ. مەن ئۇنداق بىر نەرسە يوق. ئەسلى گەپ 2010-يىلىما؟ 2010-يىل، 13 يىل بۇرۇن. ھە، شۇ بىر قىلغان چاغدا مەن دىلشات ئۇيغۇر ئوغلى دەپ بىرسى. شۇنىڭ كېيىن ئىش ئادەملەر دەرنىكى قۇرۇپ، بىز ئۇيغۇرلارنى گۈللەندۈرىمىز، ئۇ بولسا مەن كەپتىكەن بىلمەي. شۇ ۋاقىت شۇ يەرگە مېنى شۇنىڭكى كەلگەن دەپ، مەن سابىرنىمۇ تونۇمايمەن، پاراڭلاشمايمەن. شۇ ۋاقىت نەچچە ئۇيغۇرلار زىيالىي يىغىلىپتىكەن. شۇنى بانا قىلدى بۇ. مەن نەچچە قېتىم بۇنىڭغا جاۋاب بەردىم. مەن سابىر بۇغرالار خىتايغا قانداق بارىمەن يا؟ تۆۋە قىلدىم خۇدايىم. ئۇنداق بىر نەرسە بولسا، مەن 20، نەچچە يىل بولدى؟ 24 يىل بولدى بېرىپ باقمىدىم ۋەتەنگە. مەن چىققاندىن پېتى، مەن بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا يولدا مېڭىۋاتىمەن. ئابدۇرېھىمجاننىڭ مۇشۇنداق گەپلىرىگە ئىشىنىپ، مەن خىتاي ئەپسۇسلاندىم مۇشۇ سوئاللىرىمنى سورىغانلىقىغا. مېنىڭ نېمە ئىشىم بار؟ مەن نېمە ئىشقا بارىمەن خىتايغا؟ خىتايغا بارسام مېنى تۇتمامدۇ، مېنى ئۆتۈرمەمدۇ؟ مەن مۇشۇ يەردە قوشۇپ قوياي بىر نەرسىنى. شۇ ۋاقىتلاردا مۇشۇ پىكىر بىزنىڭكى سايلام كومىسسىيىنىڭ ئىچىگە كىرگەن. سىلەر مۇشۇنداق ئادەمنى نېمە قىلىپ ئىشلىتىۋاتىسىلەر ياكى بولمىسا تاللاۋاتىسىلەر دېگەندەكچۇ. ئەمدى بۇ ئەلۋەتتە، بۇ ئابدۇغوپۇر قاراخان بىزنىڭكى بۇ گۇرۇپپىنىڭ ئىچىدە بار ھەم بىزنىڭكى تەييارلىق گۇرۇپپىسىدا بولغاندىن كېيىن بىزمۇ ئۆزىمىزنىڭكى، ئۆزىمىزگە چۈشلۈك تەكشۈرۈشنى ئەلۋەتتە قىلىمىز. بىز شۇ ۋاقتىدا ئاشۇ خىتاي كونسۇلخانىسىنىڭكى شۇ نېمىدە، ئەمدى ما بىر قانچە ھېلىقى ئۇيغۇر نېمىلىك قانلىق خىتايلارمۇ بار بۇنىڭ ئىچىدە. ئورۇنلاشتۇرغان شۇ ئادەمنىڭكى ئاپارغان تىزىملىكىنى بىز كەلتۈردۇقچۇ. ئۇ تىزىملىكنىڭ ئىچىدە ئەمدى بۇ قاراخاننىڭ ئىسمى يوق ئۇنىڭدا. ئەنە شۇنىڭدىن بۇ يالغان خەۋەرگە ئۇچرىكەن دېگەننى ئۆزىمىز شەخسەن دەلىللىدۇق. بۇ ئۆزىمىزنىڭ ئېلىپ بارغان تەشكىل. مەن مۇشۇ يەردە ئورتاقلىشىپ قويۇشنى توغرا كۆردۈم. رەھمەت. توغرا. ھە، ھە. ئاۋازىڭىزنى ئېچىۋەتسەم بولامدۇ؟ ئەلى مەسۇم ئاكا. ھە، سۆزلەڭ. ۋەئەلەيكۇم ئەسسالام. مېنىڭكى دەيدىغان پىكرىم ھازىر ئابدۇغوپۇر قاراخاننىڭكى، ئەلى مەسۇم ئاكام. بايام ياخشى چىققان دېمەيدۇ. ئۇششاق چۈششەك گەپ سۆزلەر ناھايىتى جىق. مەن بۇنى بىر نەچچە يىلنى يېقىندا ئۆزۈم ئەمدى ئوچۇقىنى دېيىۋېتەي. مەن ئۆزۈمچە بىر ئىستىخباراتچى. بۇنىڭكى دەلىلىنى ئالالمىدىم. بۇ يەرگە بارغانلارنىڭ رەسىمى بار مەندە. بۇ ئابدۇغوپۇر قاراخانلار يوق. ئەمدى سېپىمىزدە ھەرقانداق بىر ئادەمنى دەلىلسىز قارىلايدىغان ئىشنى قىلمىساق، پۈتۈن خەلقىمگە شۇنى دېيەلەيمەنكى، بىز قېتىمىزدىن چىققان ئەۋلادلىرىمىزنى يېتىشتۈرۈش، قىزغىنلىق بىلەن خىزمەت قىلىۋاتقان ئادەمنىڭ بېشىغا سوقماسلىقنى خەلقىمگە تەۋسىيە قىلىمەن. رەھمەت، ئۇنداق بولسا، ئەلى مەسۇمكا. ساقچىدىن تېلېفون كەلدىمۇ؟ شۇ، ئەلى مەسۇمكام دەيدۇ، ئەمدى ئاشۇنداق دېگەن گەپ سۆزلەر بار، لېكىن ھېچقانداق ئىسپاتى يوق بۇ ئىشلارغا، يا بىر رەسىمى يوق، شۇڭلاشقا ھېلىقى ئىسپاتسىز بۇنداق نېمە قىلمىسا، مەن شۇنى تەۋسىيە قىلىمەن دەيدۇ. يەنە باشقا قېرىنداشلىرىمىزنىڭ پىكىر، نېمە، سوئاللىرى بولسا، يەنە بىزنىڭ 2 مىنۇتتەك ۋاقتىمىز قاپتۇ. قېنى. خۇلاسىلەيلى، 2 مىنۇت سۆزلىگىلى بولمايدۇ ئەمدى. ئۇنداق بولسا، ھەممە ئېكران ئالدىدىكى قېرىنداشلارغا رەھمەت. ئەمدى ئىككىنچى قېتىملىق مۇشۇ تۆت پىرېزىدېنت كاندىداتلىرىنىڭ ئىككىنچى نۆۋەتلىك مۇنازىرىسى 11-ئاينىڭ 5-كۈنى يەنىمۇ ئوخشاش ۋاقىتتا، مۇشۇ ئوخشاش شەكىلدە ئېلىپ بېرىلىدۇ. بايا دېگەنگە ئوخشاش، ئەگەر بۈگۈن كەم بولۇپ قالغان سوئاللار، جاۋابلار بولۇپ قالسا، شۇ كۈنى تولۇقلىۋېلىشىنى، بىزنىڭ خاتالىقلىرىمىز بۈگۈن يېتەرسىزلىكلەر ساقلىتىپ قويدۇق. مۇشۇنىڭ ھەممىسىگە ئەمدى قېرىنداشلارنىڭ توغرا چۈشىنىپ، بۇ قېتىمقى نېمىمىزدە، نەق مەيدان مۇنازىرىمىزنىڭ تېخىمۇ ياخشى بولۇشى ئۈچۈن تەكلىپ، پىكىر، سوئاللارنى مۇشۇ فېيسبۇكنىڭ ئاستىغا يېزىپ قويسا دەيمىز. يەنە بىرسى، مۇشۇ يەردە يەنە يېرىم سائەتتىن كېيىن كېڭەش پالاتا بېشىنى تالىشىۋاتقان ئىككى قېرىندىشىمىزنىڭ مۇنازىرىسى ئېلىپ بېرىلىدۇ. بۇنىڭغا غېنى غوپۇر قېرىندىشىمىز رىياسەتچىلىك قىلىدۇ. ئۇنىڭ ۋاقتى 60 مىنۇت. يەنى يېرىم سائەتتىن كېيىن باشلىنىدۇ. ھەممىڭىزلەرگە رەھمەت. ماۋۇ مۇنازىرە مۇشۇ يەردە ئاخىرلاشتى.